مكالقوني تملس عدخا يقلل له السلام أبجزها يا أخلك قدام تملس نبيتك أبون خازلو حقوف حوخا ما تنكرب متاقت نغزخا دكوا قراريبات تبل لدخا كنزاب النفاق يا أخلنا مكا يا كل أخلي قرات موت مخصواس بالحق عشا حد نام ناكساس لو بيدلو فتحي كابدبنا للزب انه قاب فقري نعم درارب حوي مكالقوني تملس عدخا يقلل له السلام أبجزها إلل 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 يغرن بحال تلازمتيها زوناتنا نبتاح علي لسان الصغار وخعت مقبر صارت الأهوات قرات ما يتكالو لهم يلن شويت عرر وديلو نامرو خينات شرحخان قنايكان جهنب سختت مران ملس أبسناهنا نقدت تبلا الله مو تبلا الله قلت تبلا الله قر تبلا الله مريد سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوكت كونوا ناي وتر تمنيتنا بحقناني ولومو ونكم وترو أقداسن وانا وانت حستوتات حزنا لكم متينا لنا كسام موداتنا إذا مدب مسانا كتصنحوا بخبرون عدمكم لايك مقبار شير مقبار ريتوخ من حسابكم من مقلاز ماكم وترو عدمنا نقبر سلا تقولوا تقبرون إذا channel حاجة زما كابلبنا مسكنكم لومي أقداسي أبزو بانازن كساقس جلو نعنا بغتا بتزاوري كسألوا الناس خلنا قرات كنرينا سلازي مسانا تصنحوا دقفكم أي تقارصوا مجمريا جن. Let's start with this one. From Sudan, the international airport in the capital of Khartoum has been targeted by drones ahead of the planned reopening amid the ongoing civil war. The airport, scheduled to reopen today for domestic flights for the first time in more than 2 years of war, was struck by drones last night and again early this morning. The army says its air defenses intercepted the attacks. There is no confirmed information on casualties or damage. It remains unclear whether flight operations will proceed as planned following the latest strikes. انتهينا نسمع زلنا سودان حف كتبل أبتد دليتلو نتحت كورداز دل حي لخمزلينا نرزلنا حرنا يتلقى عامة العليون زخون السقاين مكران فتهاجر ناب حوس دبور تملسلو زلا سدتنيات هدما ناب كارتوم تمليسهم هيوتهم كجمرو لابز فتنو زلو حلف حليفهم حلف كايلسي كابو حليفهم دما ايربورت ناتهم كخفتو لابز حسبو زقاتهم زلو فتنا رايو تمساسال فتنا بزعق زيابيرينا يلنا أب سوماليا every time سوماليا حف كتبل تدليا نتحت زورد خمزلو نسوماليا حف كيتبل نتحت زورد نسودان حف كيتبل تحت زورد ني ليبيا حف كيتبل تحت زورد نيمن حف كيتبل نتحت زورد بزحات حي بزح مغنيات كتاكس تخلي خاغن حدا قولي حزر مغنيات الله ات مغنيات دما امارات زبال نغوسنا اماراتيو زنغوس زي أبت زوباتي أبدن هجرات زياتن بزح حبتي الرعاية سلوزلو زين هجرات زياتن بفتشون كعرية حيالات هجرات نكخونا بخلت تجران رجيس عنده نخبلا عيدا لني زلو وتصيتنا تدما لزح جنرية زلنا أب السودان كخون كله بحميت جيرو يدسرح زحمة تزك على صارلو زبهال حميتيو أوفيسو كاب إمارات كم دزارب زلو يزنجر أبزوان زدما السودان نتا إيربورت نخي تمر نخي سرحون نخي جمر نخي مرة بدرونات جيرو كسهالو يحسب نيرو إذا قد هاي زجن كينوت نريو زلنا كويناتوني تمليسنا هنرينا أبزس كسمو. Sudan is not fighting a civil war anymore. It is fighting an auction. This is no longer about flags, capitals, or military victory. This is about who owns the country's veins, its gold, its ports, its farmland, its smuggling routes. And in a war where territory is worthless without revenue, the winner won't be the side with the most guns, but the side that can pay for the gunfire longest.
Who is winning Sudan's war? Not the army that holds the capital, not the militia that seizes the villages, but the one that controls the cash flow. انتاينا نسمع زلنا زي اب سودان نريو زلنا كوينات نورمال ترى كوينات هيكونن زي كوينات زي صقاتات ناي سودان مني ملكو مني قواصرو مني ربحلو مني مزمزي تكونتات ስለዚህ اب سودان ሰራዊት ናይ ሱዳን ምስጥቅ ምልሻ ናይ ሱዳን ዝበሃል ዘሎ ሽማዊ ነዚያ ዘረባዚያ አካባቢ ላዕሊ ፕሬዚደንት ኢሳያስ ጽቡቅ ገሊጽዋ እዩ ኩናት ናይ ሱዳን ክልተ ጀነራላት ዝበሃል ነገር የለን ኢሉ እዚ ቢዳ አዙር ዝግበር ዘሎ ፕሮክሲ ዎር ሓያላት ሃብቲ ናይ ሱዳን ንምምዝማዝ ዝኸድዎ ዘሎ ኩነታት እዩ ኢማራት ድማ እቲ ቀንዲ ተሳታፊ ኣብዚ ጉዳይ ዝኮይኑ ዘሎ እዩ ካልኦቱን ኩላቶም ዘይቀጥታዊ ምትእትታው ክህልዎም ይኽእል እዩ ኤርትራ ኣብቲ ቦታት ምናልባት ምስ ሱዳን ርክብ ትገብር እንተላ ፀጋታት ናይ ሱዳን ስለትደሊ ይኮነን ምክንያቱ እቲ ንሱዳን ከፍርስ ዝደሊ ዘሎ ሓይሊ ዕድል እንተረኺቡ ንዓና ቀዳሞት ከጥፋና ዝደሊ ምዃኑ ፅቡቅ ገይሩ ተገንዚብዎ ስለ ዘሎ እቲ መንግስቲ ኤርትራ ዝወስዶ ዘሎ ስጉምቲ እዩ ኣብ ሱዳን እዚ ኩናት እዚ መዓስ ክውዳእ እንድሕሪ ኢሉ ድማ እንታይ ኢሎም ግምት ይብለው መን ስዒሩ ይኮነን መን ዝያዳ ገንዘብን ዓቕምን ክህልዎ ይኽእል ነቲ ኩናት ፋንድ ክገብሮ እዚ ማለት እንታይ ማለት እዩ ፀጋታት ዘለዎ ናይቲ ሃገር መን ይቋፀሮ ፀጋታት ተለካ ድማ ካልኦት ሓይልታት ክሕግዙካ እዮም ስለዚ እቲ ኩናት ክንደይ ሰራዊት ኣለካ ንክንደይ ከተበል ኣይኮነን ትሕቶ ፀጋታት ናይቲ ሃገር መን ይቋፀሮ ነዚ ፀጋታት ዘለዎ ቦታታት ዝተቆፃፀረ ድማ ንሱ እዩ ነቲ ኩናት ክስዕሮ ዝኽእል ኣብዚ እዋን እዚ ንሪኦ ዘለና ድማ ሰራዊት ናይ ሱዳን ብኣልቡርሃን ዝምራሕ ብዙሕ ስጉምትታት ገይሩ ካብ ካርቱም ሓሊፉ ኣብ ኣልፋሸር ኣብቲ ምዕራብ ከይዱ ኣብ ደቡብ ከይዱ ብዙሕ ቦታታት ሓራይ ይውፅእ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ እቲ ህዝቢ ድማ ኣብ መንጎ እቲ ዝዓበየ ዋጋ ዝኸፍል ዘሎ እዩ እንተኾነ ነዚ ናይ ሱዳን ኣካየድ ነዚ ናይ መንግስቲ ሱዳን ሰራዊት ሱዳን ዝገብሮ ዘሎ ዝቃወም ሓይሊ ድማ ብዙሕ መጠንቀቕታታትን ብዙሕ ገልጠምጠምን ይገብር ከም ዘሎ ሕሜቲ ድማ ብተደጋጋሚ ኣነ ዝሰዓረሉ ዘለኹ ናይ ኣልቡርሃን ሰራዊት ስለ ዝሓየለ ኣይኮነን ካልእ ሓይሊ እዩ ዝሕግዞም ዘሎ እዚ ሓይሊ እዚ ድማ ይደስዕረኒ ዘሎ ዝብል ዘረባ ብየማንን ፀጋምን ንሰምዕ ኣለና መን እቲ ሓይሊ ንሱ ዝዛረበሉ ዘሎ ኣይናይ ሓይሊ እዩ መፅኡ ዘጥሕኖ ዘሎ ግምታት ኣሎ ግን እቲ ግምታት ድማ ዜሮም ናባናዮም ዝመፁ ዘለዉ ብሓፈሻ ፅንሒልና ክንሪኦ ኢና እሱ እዚ ኩናት እዚ ናበይ ገፁ እዩ ክኸይድ ዝኽእል ክንደይ ተኽእሎ ከለዎ ኣልቡርሃን ወይ እውን ሕሜት ነዚ ኩናት እዚ ንዝነውሐ ደረጃ ክቕፅልዎ ንሓዋርኸ እንታይ ክኸውን ይኽእል መፍትሒ ምክንያቱ ከም ንሪኦ ዘለና እቲ ተቆፃፂሮሞ ዘለዎ ተሪቶሪ ዓበይ ክልቲኦም ሒዞም ኣለዉ ዝበሃል ዘሎ ዓበይ ቦታ እዩ ሕሜቲ ሰራዊት ከም ዘይብሉ ዕጡቃት ካብ ካልእ ሓይልታት ናምፅአ ብገንዘብ እናወሰደ ብዙሕ ዘሕዝን ፍፃሜታት ኣብ ልዕሊ መንእሰያት ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ከምኡ የለን ግፍዕታት ዝፍፅሞ ዘሎ ኣሜሪካ ይኹን ዓለም ድማ ይርእይዎ ኣለዉ እዚ ግን ረብሓ ስለ ዘሎ ሸለል ኢሎም ይሓልፍዎ ኣለዉ ስለዚ ንክልቲኦም ብሓደ ዓይኒ እናራኻ ክልቲኦም ጀነራላት ክረዳድውሎም ክልቲኦም ኣብ ሓደ መዕለቢ ክበፅሕሎም እናተባሃለ ዝኽየድ ዘሎ ኩነታት ናይ ብሓቂ ኣብዚ እዋን እዚ ሓያል ተዘይኮንካ ሓድነት ተዘይሃሊካ እንታይ ሽግር ክመፀካ ኽእል እንታይ ጥፍኣት ክመፀካ ኽእል እንታይ ሞት ክመፀካ ኽእል ንምግማቱ ቀሊል ኮይኑ ይስማዓኒ ብዙሕ ሮኬት ሳይንስ ኮይኑ የለን እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ሕጂ ምናልባት ኣብዚ እስከ ሓንቲ ካብ ቢቢሲ ትወፅእ ዘላ ዝብልዋ ዘለዉ ምስ ኤርትራ የተሓሕዝዎ ስለ ዘለዉ እዚ እስከ ስምዑ ወድሃን ግንባሩ ሁለት ሶስት ቦታ ሊከፈት ነው ማለት ነው በኤርትራ ወገን ይሄ ጎልደን ኦፖርቹኒቲ ነው ለኢትዮጵያ አንደኛ ጎልደን ኦፖርቹኒቲ የሚያስበ የደጋሎ እንግዲህ ማስጠንቀቂያ እንዲሁም ደግሞ ከማስጠንቀቂያ አልፎ ዘመቻውን ጀምረዋል 2000 ኪሎ ሜትር ተምዘግዝጎ የሚሄድ አይ ቲንክ እዛ አካባቢ እንግዲህ ካርቱም የአየር ጣቢያ ላይ ከፍተኛ የሆነ ውድመት አድርሰዋል እና 2000 ኪሎ ሜትር ዘልቆ መሄድ የሚችል ማጥቃት የሚችል ቴክኖሎጂ ታጥቀዋል ይሄ ምንድነው የድሮን ቴክኖሎጂ ታጥቀዋል ባለፈው እንግዲህ ጥቃት በሚያደርሱበት ጊዜ የሱዳን የዚህ የአልቡርሃን አጠቃላይ የአየር ኃይል ተነቅሎ ወደ ሻቢያ ወደ ኤርትራ ገብቷል አስመራ አሁን አስመራ የእሳት ቀለበት ውስጥ ገብታለች ነው እየተባለ ያለው በዚህ በዳጋሎ የእሳት ቀለበቱ አስመራን ለመለብለብ በቋፍ ላይ ተደርሰዋል እንደውም ሻቢያ ራሱ አንዳንድ የሳተላይት ኢሜጆች እንደወጡ በጣም ትልልቅ መሳሪያዎች ምጽዋ ላይ ሲያራግፍ የሚያሳይ ዘገባ ወጥቷል ትልልቅ መሳሪያዎች ዞም ጎረቤትና ድማ ኣብ ኮንጎ ኩናት ተጀሚሩ ኣብ ጋዛ ኩናት ተጀሚሩ ኣብ ኢራን ኩናት እንተሎ ኣብ ቀይሕ ባሕሪ እንተሎ ወላ እውን ኣብ ዩክሬን እንተሎ ናብ ኤርትራ ክመፅእ ዝኽእል ኩናት እዩ ዝመስሎ ኩሉ እቲ ኩናት ናብ ኤርትራ ክመፀሎም እዩ እንታይ ዘርእየካ እስኪ ዓቕሚ እንተዘይብልካ
زي اللو حيلتات كتحنو خايخة تحسب زي حجي زي زرباز انتايم زبلو حميت نيرترا تنكي ولا نيرترا يبلن بش ما يروح حنقن تحت بس كم زلو نصدو نبي يرترا كتتنبه تغلي خمانياتو أبتو كينات ناي سودان رؤي زخون اللو تنو خمسوز قبرت يرترا let's stay زي بزوح ذكر آخر نت بيكونه إيرترا ميسايلات ويون بليونات دولار سلزة توتا يكونتن إيرترا knows exactly how to turn the tide بلو إيرترا نحاد عودو كينات ويون نحاد جنبار بخمي تغيره زفلت مرحلات يكون وتهدروا حيلي أبي إيرترا ترايزر لابك الرافيكا يلن كان إيرترا زاتوتو زود أنا قريلا إيرترا إذا عند حويسة هم خاص سيريس اللي إذا كنت مستقيلة نجارات يروحوا مزغلو مسخر شعبية يكون مسكرنا وي سرايتنا إيرترا يكون مسكرنا أبن جنرالاتون مسكرنا يو مراحتنا السودان جنرالاتنا السودان حزبنا السودان مسكرنا سرايت إيرترا سلزي إيرترا قد جبر كم تغد let's be very confident إيرترا قد جبر تغلي زدلي توك جبر تغلي بقرن أفريقيا زي كم نبور غيرنا نصدو معناته بزح شفن فنزد ليه كونن نحن أيلنا كله تزوبا فليت وزر الحكي أوكي بس قبل إذن نبعلو نبزحت سبات نكأمنو وزر شجرامي نكأمنو وزر شجرامي قالك كابزياتهم بس كده حنا بتحرتني أكس معكم دلينيرة نكأمنو ده حنا بتحرك أسمع معكم جي كابزار الصوص أنا سلزغلي إيرترا نسألها كم يجرات من كم زل خص معكم ينسنهله حجي إزي زبل زلو نزال زربان وحز بلاتيا إيرترا بيلغ نقرأكم تاي زبل إزي حميت زبلو زلو نال برهان أب أتن درونات باي ذا واي إزي ناب إيربورت ناي السودان سددو أي سلطون كهرم أي كعلنا تي إيربورت بمولن أب سماي كلوا كم كنوان كيلوم السودان which is brilliant السودان نتي إيربورت ناتهم حميتي كدم سوسو كم بحد يسرحون خي جمرك قبروزة حسبوا كم استغلا غلون فتيني جن أب علامنك على بعد كلام سلازي تندرونات ممك حزة قبولان زلوا زي تيربورت حدش نكخفت دالي زلوا نزي نكبرس حسيب وزن بري كم زغ قبروزة حسبه أي سلطات سلازي سلادي سلطة أتي أب السودان كسلطة زي كعلة عودو كينات ناتو كدحن زي كعلة حلو في حليفون إيربورتات ناتو كلا زي كعلة نعم كله كتحازل كومنتار مزيا مخنريا ثلاثة كتها سلتها هذا إمريت نفاريت كم زعنوت جاليسا سراي السودان إمريت مخانا زجالس أنا فاريت كينات كم زحام شاشة جاليسو إتا أب كتماني على أب وان معلبا كم استهر مزن الجرلا زالو نفاريت كينات أب كبابنا إتا معرب السودان زالو سعو كينات وتهدرات تراقف من باراون كابت خواب استرخب حبريتا جاليسو لا إتا نفاريت كولومبيان وتهدرات تسكيمة من بارا زجال سونا إتخباب من جتات إتا معصوبات وتهدرات نتا أب السودان زكاير زالو كينات حد إذا دم أنتايو زانا إمارات نفريت I think بزعج زياد الرجال بساتلايت مجلس ونرينا أب وش السودان أبتي حميت زقوا عصر زلوا بوتات دبهال بزح نفرت كوينات درونات إيربورتات ناتهم السودان تحمش شيء زلا سلزي أوش تكبابي زلوا نتزقوا عصر بوتات كتحن زي كعلة أب كارتون متقعد خجبر زي كعلة نبير تراقي دخ جبري لزهدنا حيلي يلن زي مالت يبلو يوم يبلون يوم يبلكن إيه it's not gonna happen إيرترا دما أبصبق بوزيشن يا زلا نتسألأي أصبق كعبة 5 حاجات ولا سلزي إزندرو يا زلا نكونتات بقليلو كسجر زغلط بيكونن أتي زغيات زلا كينات دما من تعويتك وصيو من زيادة كان معلو نمن يكربح إيرترا كاف السودان ربحية بلان ويفروي سقطات تبين نجاري بلان جن نتسألأي بومتين عن حدا خيوت كنا يجت علامة هجي أبز بي بي سي تقربوها هنسمع معناته كتاع هذا الناس لازدلغوه همتي أقرأتي هاجرات دبدب كفتسم كم زخل أفرار حلمه زنتاي مالتيو حالي تنقرب هاجرات زبلزلو في اللاي إيرترا زتوكوري يزمسل إيرترا وينزغون قربت هاجر بشي ما يتلاسن جن قربت ناي السودان كبار كله إثيوبيا بدوكا دو السودان بمعرب تشاد بسبينكا ليبيان قبسنين سلازي كابزن كلن قربت هاجرات ناي السودان مس حميتي صليك الوزغل من البعض إيرترا قبسنين إيرترا جن بفلاي مس سراويت ناي السودان صبوز مدنا كابزلهم ماتوا وجنون كابز حازو بلعليون ناي السودان ناي مدقاف دليتن أوريدي خاص بصراحة كابز رأيو يفلتيو ناي إيرترا حي البحري بورت السودان كابز بسحة خبز بوحدو نكلتك زياد صخون حي البحر ناي إيرترا بورت السودان بصح غيرو نيرو مس مكل خال ناي السودان أساسا رمزغنا يفلتيو
حلفتنا السودان كسب كدامي منستر ناتاتو كيترفه ናብ ኤርትራ መጪው ኣብ ፅርግያታት ወፂኡ ብሂወት ናይ ፕረዚደንት ኢሳያስ ክምሕል ተራእዩ ኣብ ፅርግያታት ናይ ኣስመራ ማለት እዩ ስለዚ እቲ ፍቅርን ዕርክነትን ምሕዝነትን ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ሱዳንን ብፍላይ ካብ እቲ መደበኛ ሰራዊት ዝውከል ሱዳን ሓያል ከም ዝኾነ ፍለጥ እዩ ሕሜቲ ንሱ ዝቆፃፀሮ ዝነበረ ከተማታት ከም በዓል ወድ መደኒ ዝበሃል ካርቱምን ካልእን ካብኡ ካብቲ ክለቅቅ ዝገበሮ ናይ ኤርትራ ምስታፍ ኢሉ ኣብ ሓደ እዋን እውን ተዛሪቡ ነይሩ እዩ ናይዚ ሓቅነት እውን ክህልዎ ይኽእል እዩ ምክንያቱ ኤርትራ ምብራቅ ሱዳን ምስ ኤርትራ ብሰሜንን ብምዕራብን ስለ ዝደቆ ዝኾነ ቅሩላ ወይ ከዓ ምንቅስቃስ ተፃውኦ ዘሎ ምስ ናይ ፕረዚደንት ኤርትራ መንግስቲ ናይ ፕረዚደንት ኢሳያስ ተፃውኦ ዘሎ ሓይሊ ስጋት ክፈጥር ስለ ዝኽእል ነዚ ከባቢ እዚ ብስለያን ብካልእ መርበባትን ይቆፃፀርዎ እዮም ናይ ኤርትራ ሓይሊ ብፍላይ ህዝባዊ ግንባር ካብ ግዜ ቃልሲ ትሒዙ ዓብይ መርበብ ናይ ስለያ ኣለዎ ምብራቅ ሱዳን ካብኡ ሓሊፉ እውን ደቂ ምብራቅ ሱዳን ክዕጥቕን ከሰልጥንን ፀኒሑ እዩ እዚኣቶም ብሓደ ወገን ነቲ ምብራቅ ሱዳን ክከላኸሉ ካብ ሕሜቲ በቲ ካልእ ወገን እውን ኣብቲ ዝግበር ዘሎ ውግራት ንሕሜትን ምስዓርን ካብ ዳርፎር እውን ከይተረፈ ንምውፃውን ምናልባት ምስቲ ሕጂ ኢትዮጵያ ክንገብሮ ትደሊ ዘላ ኩናት ምስ ኤርትራ ምስኡ እውን ኣተኣሳሲሩ ምናልባት እዚ ፅቡቅ ግዜ ክፈጥረሉ ይኽእል ንሕሜቲ ኣብ ልዕሊ ኤርትራ ሕንዩ ንክፈዲ ብጀኩ እውን ምስ ኢትዮጵያ ዘሎ ጥቡቅ ዝምድና ምስ ጠቅላይ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ምስ ኢማራትን ጥቡቅ ዝምድና ስለ ዘሎ በዚ ከም ሓደ ኣካል ናይቲ ብኢትዮጵያ ዘወጅ ውግእ ኣካል ናቱ ናይ ምዃን መሕበሪ እዩ ክበሃል እውን ይከኣል እዩ ሕወሓት ኣብቲ ኩናት ተሳትፎ ገይሮም እዮም ዝበሃል ሕጂ እዚ ንሪኦ ዘለና እንታይ ኢና ንርኢ ዘለና ዋላ እኳ ንሳቶም ናብ ኤርትራ ከፀግዕዎ ብዙሕ ነገር ይፍተን እንተሎ ሓደ ቀዳማይ ንኤርትራ ብሽማ ክረቁሓ ዝሰክፎ ነገር የለን ኤርትራ ትሕወሳላ እንድሕር ኢሉ መጠንቀቕታ ናቱ ካብ ኤርትራ ዝንቀሳቐስ ነገር እንተሎ ኮይኑ ኤርትራ ብሽማ ፀዊዑ ንኸየጠንቅቕ ዝኽልክሎ ሓይሊ የለን ካልኣይ ድማ መጀመሪ ይኮነን ዝመጠንቀቕታ እዚ ሳልሳይ ድማ ኤርትራ ብጭብጥ ዝገበረቶ ነገር የለን ኢትዮጵያውያን ከም ዝትሪእዎ ፀናሕኩም ኣብይ ኣሕመድ መፅኡ ነቲ ኩናት ክቕይረሎም ብጣዕሚ እዮም ኖ እዚ ሕሜት መፅኡ ነቲ ኩናት ክቕይረሎም ሕሉፍ ሓሊፎም እንታይ ይብሉ ኣለዉ ሕሜት ንኤርትራ ኣገደስቲ ዕላማታት ከም ቃዛ ክገብራ እንድሕር ክኢሉ ከም እዮም ዝብሉ እዚ ከም ቃዛ ክገብራ እንድሕር ክኢሉ ብፍላይ ነቲ ኤርፖርት ንትጋለ እቲ ዕጡቕ ጉጅለ ናይ ኣብ ሓራ መሬት ዘሎ ናይ ትግራይ ንሱ ነቲ ሕወሓት ዝበሃል ክድምስስ ይኽእል እቲ ናይ ዓፋር ሓይሊ ድማ ዓሰብ ሓራ ከውፅእ ይኽእል ርእሶም እኮ ይሰርሕን ይብለኩም ኣለኹ እዚኦም ጥዑይ ርእሲ የብሎምን ፈደራላዊ መንግስቲ ንፋኖ ክስዕር ዘይከኣለሲ ኣታ እዚኦም ሰባት እዚኣቶም ጥዕና ዘሎም ኣይኮኑ ዝብለኩም ኣነ ብከምዚ በቲ ኮይኑ በቲ ናቶም ሕልሚ ፋንታዝያ እንታይ ይመስል ብግምጣሉ እቲ ኩነታት ናበይ ገፁ ይኸይድ ኣሎ እንድሕር ኢልና ድማ በዚ ከዓ ንጀምር ኣብዚ ኣብ መንጎ መጀመርያ እቲ መንእሰይ ህዝቢ ዝገብሮ ዘሎ ንኢማራት ከስምዑ The United Arab Emirates. If you didn't know, the UAE is where Dubai is. Okay, Dubai is a city in the United Arab Emirates, but the United Arab Emirates is currently arming the war that's taking place in Sudan. If you didn't know, there's currently a civil war going on in Sudan between the Sudanese armed forces, which is Sudan's military, and the Rapid Support Forces, which is another military group that's trying to take power. And the United Arab Emirates is arming the Rapid Support Forces so that they can steal gold from Sudan. Hundreds of thousands of women have been tortured and raped. Millions of people. إذا قلت رواد لهم كم زعينات فيديوهات بفلا بنعشد كنستيو بنعشد تبعتيو بزوم أبزعد نزلوا بفلا بتيك توك ناب كال ميديا نزلوا انت يوم زبلوا زلوا مسيلكم ني إمارات كود قواد دخولوا زيهم مخانم يزعمنانه زمان سيازي أتوم يبني إمارات حد سبحانه حدا قاعد قوة بمثال يكون إنك تودع إمارات سلام تايكم لكم الله مجمع يعني إمارات تحسن مويه تبدأ لا سلام تاي إمارات كتبنا أتوم بعبي أم تاي زمركوسين دهريلكا أب توريزم زمركوسي أب جياشو زبص حوز اللو زمركوسي سلازي زمنا عشت قلعو زمنا عشت من سيات نساتهم زيادة زقشو السوم سلازخونو أبزيهم حد زخد كدو خلهم نتي أب سودان دفتهم زلوا قفعي هم ونتي أب غزة زقبر زلوا قفعي زقف حيل سلازخونو إمارات نابو أي تخيدو بمبال أدما يقبروا له وين حس سمان هيتنبرد إذا نجارزي إذا حج بويكوت زبلوا زلوا قليل دموس لسه بزوجي نو قليل لا يكون سلامتك قليل لا يكون كنت زلكم بزحات كوربوريشنز نا أمريكا بخيوم ينبزي ستاربكس ماكدونالدز كانت عبيت كوربوريشنز نا أمريكا بتل كوينات نا إسرائيل كتاقعب زجمروا لمن قدي حزبي
أبتناهم من دشاهي أبتناهم بوتا متاو سلو زقدفو بركتات ناتهم ينقل نساتهم دما ገዛውትናቶም ሒዞም ዝነበረ ሬስቶራንት ከዓፁ ጀሚሮም ኣለዉ ካልኦት መወዳድርቶም ድማ ንዓበይ ይመፅሎ ስለምንታይ ሰብ ክገብር ክእል እዩ ንቅሓት ኣዝዩ ወሳኒ ገንዘብካ በይተጥፎ እንታይ ትገዝእ ኣነ ካብቲ ስታርባክስ ዝበሃል ምስ እስራኤል ርክብ ዝገብር ኣያተኹን ድሕር እዩ ምናልባት ሓንቲ ግዜ ተሸጊረ ሓንቲ ግዜ ገዚአ ክኸውን ክእል ይጥርጥር ኣለኹ ኣትየ ይፈልጥኒ ስለምንታይ ንዓዓ ይኹን ንሜክዶናልድ ጠቕላላ ቀደሙ ናይ ፈቶም ግን ጠቕላላ በቲ ኩነታት ምስ ረኣኽቦም ነዚኦም ነገራት ኣይገብሮም ነይብ ስለዚ እንታይ እዩ እዚ ሕጂ ትርእይዎ ዘለኹም ካምፔይን ንእስራኤል እውን እቲ ቀንዲ ዘፍርሃ ነገር እንተሎ እዚ ከምዚ ናይዞም መንእሰያት እዩ ካብ ኩናት ንላዕሊ ዘፍርሆም እዚ እዩ ስለምንታይ ሰብ ኣይገዝእን እየ እንድሕር ኢሉ ብሓይሊ ብፍንጫ ብሕጊ ክተግዝኦ ይትኽእል ኢኻ እንተደይ መፅኡ ኢማራት ድማ እዚ ኩሉ ዱባይ ትርእይዎ ዘለኹም ምስ ግዜ ክህሰ ዝኽእል እዩ ስለዚ ኢማራት መንገዶም ክቕይሩ ብዙሕ ፀቕጢ ይግበረሎም ኣሎ ካብቲ ኖርማል ንሪኦ ዘለና ኣብ ጉዳይ ናይ ቃዛ ኸረ እዩ በዚያ ጌርና ክንወዲና ነዚ ናይ ሱዳን ኣብዚ ትርእይዎ ዘለኹም ኣብ ጉዳይ ናይ ቃዛ ግብፅን ኢማራትን ይፋጠጥ ኣለዋ ግብፂ ሓላፊ ናይ ስለያ ናይ ግብፂ ናብ እስራኤል ከይዱ ምስ መራሒ ናይ እስራኤል ተራኺቡ ነይሩ እዚ ድማ ዕላማ ድማ ከመይ ጌርካ ነቲ ጉዳይ ናይ ቃዛ ነዚ ናይ ሰላም ፕላን ናይ ዶናልድ ትራምፕ ትሰርሓሉ ካብ ዝብል ዝብገ ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣብ ጉዳይ ናይ ቃዛ ክኸውን ከሎ እዘን ሃገራት ዓረብ ብዙሕ ፀገም እዩ ዘለወን ሓደ ካብቲ ፀገም ኣለወን ዝበሃል ዘሎ ኣብቲ ዶናልድ ትራምፕ ኣብ ግብፂ ኣብ ሸርመል ሼክ ዝገበሮ ናይ ሰለፒስ ኮንፈረንስ ኢሎም ሓደ ውዕል ገይሮም ግብፂ ድማ ነቲ ኩነታት ተቐቢላ ሓላፊ ናይ ስለያናታ ምስ ፕራይም ሚኒስተር ናይ እስራኤል ነተንያሁ ተራኺቦም ነይሮም ግብፂ እንታይ ትደልላ ኣብቲ ጉዳይ ናይ ቃዛ ሴኪሪቲ ነቲ ፀጥታ ናይ ቃዛ ሰራዊት ናይ ግብፂ ኣትዩ ንከውሕሶ ወይ እውን ምስ ግብፂ ርክብ ዘለዎ መንገዲ ኢማራት ድማ ቀዳመይቲ ነቲ ኩነታት እቲ ትነፅግ ዘለያ ምክንያቱ ግብፂ እንድሕራቲ ኣብ ቃዛ ዓብይ ኢድ ክህልዋ ስለ ዝኽእል ምስ እስራኤል ኮይኖም እስራኤልን ኢማራትን ኮይኖም ንግብፂ ተኣልይዎ ይፍትኑ ኣለዉ ኣብዚ ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና ዳርጋ ኣብ መንጎ እስራኤልን ኢማራትን ዘሎ ግልፂ ዝኾነ ርክብ እዩ ዝረአ ዘሎ ቀጠር ድማ ቀደም ኣንፃር ግብፂ ነይራ ሕጂ ምስ ግብፂ ኮይና ከም ዘላ ኣብዚ እዋን እዚ ግን ሓደ ርኡይ ነገር ይረአ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ እስራኤል ብመንገዲ ኢማራት ጌራ ነቲ ከባቢ እቲ ዶሚኔት ንምግባር ብዙሕ ትገብር ከም ዘላ ድሮ ንፁር ኮይኑ ኣሎ ነተን ሃገራት ዓረብ ድማ ኣንፃር እስራኤልን ኢማራትን ደው ክብል ዝኽእል ብፍላይ እስራኤል እስከለይ ወድሓን እቲ ኢማራት ዝበሃል ኣክንዲ ነቶም ሃገራት ዓረብ ምስ እስራኤል ዝያዳ ቅርበት ክገብር ዝደሊ ከም ዘሎን ኩሉ እቲ ዝገብሮ ዘሎ ፖሊሲ ድማ ነቲ ዞባቲ ክርብሽ ዝኽእል ምዃኑ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣብ መንጎ እቶም ሃገራት ዓረብ ብፍላይ እተን ጋልፍ ስቴትስ ዝበሃል ዘሎ ሓሸውየ መመሊሱ እናዓበየ ይኸይድ ከም ዘሎን እስራኤል ድማ ነቲ ብኮቲ ቤላ ጌራ ትጥቀመሉ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ኣብ መወዳእታ እዚ ጉዳይ ዝናበይ ክበፅሕ እዩ ምክትታል ከድልዮ ግን ኣብ መንጎ ግብፅን ኢማራትን ርክብ ኣሎ ይበሃል ግን ጎነፅ ከዓ ከም ዘሎን ብዙሕ ምሰሓብ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ካብዚ ቀፂልና ኣብቲ ናይ ድራማ ናይ ጎረቤትና ንኸይድ አይለቋቋም ነው እዛ ለመግባት ኢትዮጵያ የጂኦግራፊ እስረኛ ሆኗ ለዘላለም ትኖራለች ብሎ የሚያስብ ኢትዮጵያዊ ካለ እሱ የሞተ ነው። የወደብ አገልግሎት እንደ ነዳጅ፣ እንደ ባንክ አገልግሎት፣ እንደ መኪና በገበያ የሚሸጥና የሚገዛ አገልግሎትና ሸቀጥ ነው። እዛ ርቀን ወደብ ሸቀጥ ነው ብለን በ60 ኪሎ ሜትር ቁጭ ካል አደጋ ይመጣል። እዚ ትሪእዎ ዘለኹም ብመንገዲ ቢቢሲ ኣምሓርኛ ዝወፅእ ዘሎ እዩ ናይ ባህርበር ጥያቄ ዝብል ዘሎ ዳርጋ ዓባ ዛረቦ ኮይኑ ስለ ዘሎ እዛ ክሊፕ እዚኣ ጥራይ እዚኣ ትሪእዋ ፀናሕኩም ሓደ ዓብ ጭብጢ ዝኸውን ዝኽእል ናይ ዓቢ መንግስቲ ክንምንታይ ኣብቲ ጉዳይ ናይ ባሕሪ ፕሮፓጋንዳ ይገብር ከም ዘሎን ልውላውነት ዝደፍር ይዛረብ ከም ዘሎን ብግምጣሉ መለስ ዜናዊ ቅድሚ ሕጂ ዝበሎ እዩ ወደብ ቢዝነስ እዩ ስለዚ ካብ ዘርባሓና ክንከይድ ንኽእል ንፀላኢና ንምድኻም ድማ ንኤርትራ ከይትረብሕ ኤርትራ ከይትዓቢ ድማ ወላ እውን ዝኸበረ ገንዘብ ከፊልና ናብ ጅቡቲ ክንከይድ ኣለና ብምባል ነቲ ናይ ኣፍ ደገ ባሕሪ ሕቶ ነፂጎም ዝኸዱ ባዕሎም እዮም ነይሮም ስለዚ እቲ ንሪኦ ዘለና ኣብዚ ጉዳይ እዚ ነቲ ኣጀንዳ ናይ ባሕሪ ብኩሉ መንገዲ ይደፍዎ ኣለዉ ካሊእ ጀነራል ለንቀለ ዝበለ ቀዲሙ ዝበለ ድማ ከተሓዘልኩም ምንታን ብሓደ እናርኣናዮ ንክንከይድ ንክሕግዘና ኢለ ዝገብሮ ዘለኹ እዩ ኣብዚ ስምዑ እጂ እቲ ናይ ዓፋር ናይ ገለን ዝብልዎ ዘሎ ኣብ ልዕሊኡ ክትውስኸሉ ስለ ዝኾና ሆኖ እንድትወስድ ብሎ ሲያስብ የእኛ መንግስት ግን አሰብ አያስፈልገንም የአሰብን ጉዳይ ዘግተነዋል ተብሎ የተቀመጠበት ጉዳይ በጣም አሳዛኝ ጉዳይ ነው። ስለዚህ ከዚህ አንፃር ስትወስዱት እንካችሁ ብሎ የተሰጡት አሰብ ከኛ አልተወሰደብንም ተገፍተንም አይደለም አሰብ ዩኒቨርሲቲ በአሁኑ ጊዜ ማለት ቀደም ባሉ ጊዜያቶች ሊሆን ይችላል። በአሁን ላይ በነበረው መንግስት ግን በኢህአዴግ መንግስት ግን ተሰጥቷቸው ኤርትራውያን ተሰጥቷቸው ነው ብሎ ማስቀመጥ ይቻላል። ፋክቶችን ማለት ነው ዴፕስ አናሊሲስ ሳንሰራ ዝም ብለን ሲምፕል ፋክቶችን አንስተን ከም ትሪእዎ ዘለኹም እዚ ከዓ ሕጂ ቀኒዲ ዋላ ሓድሽ ኣይፈለጥኩን በት
ኤርትራ መንጋጋኹም ሴራ عند حقوقهم أفريسا نتي أب أديس أبا خوينو بلا بلا زبل زنبرة مراحناتكم نبروتو كدانو خيط أرنا فمز بجامون يعني زيمبابوي كم سهدم غيرا كم زتعوتت كزنا قرم يلندي وتتاريختي يلندي أبتناتو مصحف هاي صحفون ديم اسكاب إثيوبيا استمهاركم نقروني درج كم زهدمه حزباو جنبار كساب أديس أبا أتيو كم زبنقرم أبت تاريخ مزاجبتنا تاريخهم يمهرودو مخنياتو هتلراويان ويون جرمن نتي ودكاتنا هتلر يمهروي ترجعون له يمهروي هتلر انتهى كم زجبره بخمي كم زودقه يمهروي انت عينت قفعه خمسه بسعه منقص هاي المريم تاي قبر كم زنبره زوم سبا زياتهم يمهرودو اتي هو حدسي ويون هي ودكسي نتي قفعتاتنا يدرقسي اب كاريكلم يتيودو اسكيتهم اثيوبيا استمهاركم نغرونا معناته زوم سبا زياتهم كومبليت لابوتا تايم زلو مجمرة إيرترا ناتسنا تختركب كلا أبت أولا لمينا درخبتي يد مسلم زلو نحنا زوكل ربحنا زوكل قطف أوكي حما كزاربوني مزيان أبي نيركا خلو مكم زكت الزارب مجمرة إيرترا بغلط ما ناتنا ترغيبا دحريدو ما حقاونا دمال بسات مهنياتو إيرترا مثلا سو سانس لازم نبرا right to self determination دما ما نمسفق هذا يتحتلون يغا نسخة مثلا كايو لو هاجر كتكون دي خاتدلي ويس أكل نايكال كتكون دلي مريج أنا كايو سومالي لاندو كو بمريج أنا توم إثيوبيا هنكون نايلوم يوم كيدو مش سوماليا هنكون نايلوم دعريو كذا تعيسهم تخونو مجمرة ياكم بمريج أنا توم أي سومالي لاند أنا إنجليزي نيرو سوماليا رمانا إيطاليان نيرو مجزاتي بمجزات درجة سلزي سومالي لاند بمجزات درجة مسر سو سانة نيرومي جن ناس إنه توم مسرخبو بمريج أم سومالي حنت هنكون نايلوم كيدو جزء وسانيو مريج أيدما إيرترا كومي كونت إيرترا نمنتهي زي تحازلكم زلوا زي تحاسل زخوني كونت بزح جزء سلتكم مليو سومالي لاند مجزات نيرايا بإيروبايان تجزيها سلزي مسر سو سانة سيجبأ نيريو تذكر جن ناس أمسكونو بعلم الصوماليا حنت هاجر نكوننا ونيت صوماليين حدث لزخونو إيرترا جن مس إثيوبيا نكت كتحوس مدى باين برا ولا تفدريشن بحيل زجبر واونس بإيرترا يتقبلون إيرترا يتقبلون نير ولا ونت زي تقبلوا دما بعلاتهم يمتحيسهم مثلا زي إيرترا مسر سوسان عملك تحطك على تزخلها يكونن ألف معنجلنا مسأبزي دكات ناس كيبنا كابيز مسأجة جندا مخان ما بزسمعون. Talking points. What do you have in mind? We have a few options we want to run by you. We'll say 130 million people can't be landlocked. Our Aigeban. That sound a good case. We need to be strong for this to work. Eshi, Genzabu Yetale. Here is your gift. Eshi Amise, Your Highness. Oh. I am rich now. Here I come, France. My $48 million cottage house will be paid in full. In regard to the talking points, كم جاتري وازن لهم بكارتون جيروم سريحمو تي أبي أحمدن كادرتات ناتون زتكملوا توكين بوينت زبال 130 مليون بقفنا بقررنا خنا تحزين خلينا دو كم زينا بزي أفدق بحرك النبرين خلينا دو زبل زربا تصحيف زوهابهم توكين بوينت يبال مزاربا رسي تباهيل زوهابهم مخانون نعزبهم دما كم جاتري وازن لهم يتمثل وتسيد نعتدما كافي كم تمثل بريليانت زخونو كرياتيف زخون سبات كم زيان ناقبرو نتازر باهيبوهم اللو ببسو منو 230 مليون 210 مليون زنبرتنا 230 مليون تغير الله أبزغ رباد ما 204 مليون زبلون يسمع الله سلازو تغزري I don't know لك عين خاصة مسبل كاري حدا مليون دمس ولا انت يردانون يقول تقوين بتي تزربا كم زمثلن نابي كم زخيزلون تكون تادما نابي خي كم زغل ولا تي ميديانا علم يوزكا تولزلو احنا دما اكلنا تينا بتصبغ نجر كم زي نابلو مسمن تبعيسو مالو لن كان مسيلكم حدا غزي تي املاخ سمسانا ندينا ابز خاصم انت هاغاتي ملو اوروبايان جبت مس اوروبا زغبرتون اثيوبيا تولزلات. This country, along with Qatar, has been a crucial mediator between Gaza and Israel. For President Abdel Fattah al-Sisi, this is a moment he has been waiting for. Building strong relations with the West as his country stands at the forefront of the international push to shape post-war Gaza. A fragile ceasefire agreement is holding. US President Trump attended the Sharm بزتري وزلهم أنا دحرتنا يوعلنا ناي غزة بيس بلان تباهيلو أب جبت استجبره ناي جبتي بريزيدنت عبد الفتاح السيسي ناب أوروبا حبرت كيدو مس أوروبا حبرت هذا ركب جيرو خمزلو يزن جرزلو التركب استجبره دما بزو حزارة بخين له مغنياتو أبتي زتوهبه وسانة أمون قط يوم كل تحيلتات زمته ني
ንመንግስቲ 4 ኪሎ ኣቆጥዕዎ ከም ዘሎ እንታይ ስለ ተባህሉ ኢዳ ከምዚ ኣጋጢሙ ዘሎ እንድሕሪልካ ድማ ኣምባሳደር ናይ ኢትዮጵያ ኣብ ኤሮፓ ሕብረት ናይ ተቃውሞ ደብዳቤ ወይ ናይ ተቃውሞ ጽሑፍ ጽሒፉ ከም ዘሎን ስለምንታይ ኤሮፓ ሕብረት ምስ ግብፂ ብምውጋኑ ጽቡቅ ከም ዘይተሰምዖምን ኣብ ጉዳይ ናይ ሶማልያ ኣብ ጉዳይ ናይ ኒል ዝበሃል ዘሎ ኣብ ካልእ ኤሮፓ ሕብረት ንዓና ጠሊሙ ምስ ግብፂ ብምዃኑ ተቆጢዕና ኣለና ይብሉ ዶናልድ ትራምፕ ባዕሉ ምስ ግብፂ ኮይኑ አንጻር ኢትዮጵያ ከም ዝነበረ ዝከር ኮይኑ ሕጂ ድማ ኤሮፓ ሕብረት ተመሳሳሊ አንጻርና ብምዃኑ ዝተሰምዖን ቁጣኤ እዮም ዝገልጹ ዘለው the European Union and the government of Egypt have jointly called for increased international support for Somalia, emphasizing the importance of global cooperation and the participation of new donors in the country's stabilization. ስለዚህ ኣብቲ ጉዳይ ናይ ሶማልያ ብክልተ ግራር ክትረግፀሉ ትኽእል ርግኣት ናይ ሶማልያ ንክኸውን ክተሓባበሩ ከም ዘለዎም ሰራዊት ናይ ግብፂ ድማ ኣብ ናይ መወዳእታ ደረጃ ምድላዋት ከም ዘሎ ናብ ሶማልያ ዓቃብ ሰላም ኮይኑ ክኣቱ ምዃኑ እዩ The EU and Egypt reiterated their commitment to strengthening the federal government of Somalia's state building. እዚ ንኢትዮጵያ ስለምንታይ ዘቆጥዖም አይደለም ብሓፈሻ ኣበይ ያለው ተቆጥዐናቶም መሲልኩም there was this article of the locum news. Ethiopia criticizes EU-Egypt joint statement as problematic and deeply disappointing. So, in terms of the among Ethiopian, Europa Hebret, among Egyptian, Europa Hebret, and Stagabrasime, comes a lot of Amiams and Gruzolo, Slazi, Zahantai Zerzello, up to good Nainil, Nai Gipsi, at Hassaban, Nai Gips Margetson, Kwasit comes Marate, Iams and Gruzolo. The embassy expressed regret that the EU decided to undermine Ethiopia's bilateral platform with Egypt. Zaha, among Egyptian, Ethiopian Trak Burzgubo, Miss Ethiopia, Miss زيت مجلتي مس جبت خوينهم حدا عين الدمس بمصادم هي بحق زحزنيو بمبال كسيوم زقبر زلو سلازي إثيوبيا بدعميا تخر زلا إذا دونالد ترامب تعليمهم أوروبا حبرت أنصارنا خوينهم everybody is against us عينة تزربينا سمزلنا سلازي colonial and monopolistic زعباتنا نيل زمل كدما أوروبا حبرت جبتي أزياء تقدسهم ኣብ ጉዳይ ናይ ቃዛ ይኹን ኣብ ጉዳይ ናይ ቀይ ባሕሪ ይኹን ኣብ ጉዳይ ናይ ንግዲ ይኹን ግብፂ ኣዝያ ኣገዳሲያ ብግምጣል ኢትዮጵያ ለቨሬጅ ናቱ ወይ ናቱ ፅልዋ ኣዝዩ ድሩት እዩ ምክንያቱ ዕዳጋ ኣለኒ ክብል ክእል ኪኑ ሓሊፉ ግን ክገብሮ ዝኽእል ፅልዋ ኣዝዩ ድሩት እዩ ምስ ግብፂ ኣወዳዲርካ ግብፂ ኣብ ሃገር ጥራይ ደይኮነ ስዊስ ካናል ዝበሃል ኣብ ግምት ኢኻ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም ምስ ኤሮፓዊ ሕብረት እውን ኣይተሰማምዑን ኣለው ዶናልድ ትራምፕ ድማ ኣብ ዝሓለፈ ከማ ገይሩ ኣቆጥዕዎም ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ኦኬ በ60 ኪሎ ሜትር ቁጭ ካል አደጋ ይመጣል በዚህ ያልተመረጠ መንግስት የባህር በር አሳልፎ የመስጠት ማንዴት የለው የባህር በር ጥያቄ ማንሳት ወንጀልና ስህተት አይደለም ታሪክ ጉዳይም ያለቀው በዚያው ነበር ነገር ግን ከ30 ዓመታት በኋላ ኢትዮጵያ አሁን የባህር በር አስፈልጎኛል እያለች ነው ከማስፈለጉም በላይ የባህር በር ጉዳይ የህልውና ጉዳይ ነው በማለት በመሪዎቿ በኩል በተደጋጋሚና በአጽንኦት እየገለጸች ትገኛለች ኢትዮጵያ የማይናወጥ ብሔራዊ ጥቅም አላት ዓለም ዛሬ ይስማ የቀይ ባህር አክሰስ ሰላማዊ በሆነ መንገድ ኢትዮጵያ ያስፈልጋል ኢትዮጵያ ከቀይ ባህር ተዋሳኝነት በተገለለችበት ወቅት አገሪቱን ይመራ እንታይና ንርኢ ዘለና እዚ እቲ ሜንስትሪም ሚድያ ኣብዚ ጉዳይ ናይ ኢትዮጵያን ኤርትራን ብዙሕ ክመላለስ ኢና ንሪኦ ዘለና ደይ መደይሊ ድማ ከም ኣጀንዳ ከም ሓደ ዓብ ኣጀንዳ ተወሲዱ ኣብዚ ጉዳይ እዚ ብዙሕ ሸንኮለል ንርኢ ኣለና እቲ ጉዳይ ዝተፈትሐ ከም ዝኾነ እኳ ፍሉጥ እንተኾነ ግን ንሳቶም ነዚ ጉዳይ እዚ ከም ኣጀንዳ ጌርካ ብተደጋጋሚ ነቲ ሓሶትን ሸፈጥን ናይ ኢትዮጵያ ተደጋጊምካ ከም መፍትሒ ክውሰድ ስለ ዝኽእል ንሳቶም ቅድሚ ሕጂ ዝብልዎ ዝነበሩ ንጹር ዝኾነ ዘረባ እናሃለወ ንኣብነት ዝስምዕዎ ማንሳት ወንጀልና ስህተት አይደለም ታሪክን ብታውቁ መለስ ብላችሁ ይህን ጥያቄ ማንሳት ስህተት የሚሆንበት ምክንያት የለም ታሪክን ካወቃችሁ በ1890 አካባቢ ኤርትራ በኢጣሊያ ከተያዘች በኋላ በመስፈን ታሪክ አጋጣሚ ኢትዮጵያ ባህር በሯን አጣች ያለፉት ትውልዶች ግን ኢትዮጵያ ባህር በሯን አታለችና አንድ ጊዜ እጃችን አጣጥፈን እንቀመጣለን ለ60 ዓመት እና የሚገዛ እንዲቋቋም ዘንድ በተደጋጋሚ እየተነሳ ነው እቲ ዲቤት ኣብ ታሪኻዊ ኩነታት ተመርኪሱ ዝበሃል ዘሎ እዩ ሚኒስትር ሓበሬታ ሃገር ኤርትራ ድማ ጽቡቕ ዝኾነ መልሲ ብመንገዲ ኣርቲክል ገይሮም መሊሶም ልለው እንታይ ኢትዮጵያስ as a port of session beyond realm of rationality ስለዚ ኣብ ህውተታ ዝተመርኮሰ ኣካይዳ ናይ ኢትዮጵያ ብዓሰብ ሕማም ርእሲ ሒዝዎም ከም ዘሎ ዝገልጽ ሓንቲ ኣርቲክል ኣውፂኦም ነይሮም ኣብ ሻባይ.com እውን ኣላሳ ጽማቕ ናይቲ ኣርቲክል ክንርኢ ከለና እንታይ ዝብል ዘሎ ታሪኻዊ ዝምባዐ ዘለዎ እዚ እቲ ኢትዮጵያ ተቕርቦ ዘላ ክሌም ወይ ከዓ ክሲ
حدا نطب بنطبي بتاريخه من قد تاريخه a former Ethiopian naval force alleges a secret EPLF-TPLF agreement dividing Eritrea and ports. The article refutes this, citing the decision EPLF victory in Massawa and Asab. ስለዚህ ني حيل بحرنا إيرترا نا إثيوبيا كودقوا خلوا ويون إيرترا ناتنا تودبات كتمنت لا خلوا أمونغ هو حتن هزباكم بارم بستجبر دراما مخاني يمزبلو حسوت كايبل على من إيرترا بتفكر دم حسوت أباس استجبر سرحت فنكيلو سلز عليكم يوم قعدكم غيركم مزنبركم مسرت فنكيلو بسرحت فنكل سلز عليكم يوم سرحت فنكل دما نا هزباكم بارن نا هزب إيرترا تاريخيو قال إيدو زحوسوا الحيلي يلن ስለዚህ ከም ንሪኦ ዘለና ከምኡ እውን ኩሉ ሓራም ወፃና ኤርትራ ህወሓት ኣብ ገለ ክፋል ተሳቲፉ ነይሩ ኸውን እዩ ገበን ኣይኮነን ሕማቕ እውን ኣይኮነን ንቡር ነገር እዩ እዚ ምዝኾነ ሓይሊ ክትሳተፍ ትኽእል ኢኻ ክሽርክነት ክትገብር ትኽእል ኢኻ ምክንያቱ ኢትዮጵያ መንከ እቲ ደርጊ ዝበሃል መንከ ዘይሓገዞ መን እዩ ዘይሓገዞ እስራኤል ዲኻ ክትብሎ ሕብረተሰብ ዲኻ ክትብሎ ጀርመን ዲኻ ክትብሎ ወላ ኣይ ዶንት ኖ ሁኤቨር ኮርያ ዲኻ ሰሜን ኮርያ ዲኻ ክትብሎ ኩባ ዲኻ ክትብሎ ኤቭሪባዲ ኩሉ ሰብ ይሕግዞ ነይሩ ስለዚህ ኤርትራ ምስ ህወሓት ተሰሪሑ ኣብ ገለ ክፋል ፀገም ዝነበሮ ኣይነበረን ታሪክ ድማ ንፁር እዩ ብዛዕባ ኢንቨስትመንት ክዝረብ ከሎ ዘተሃለልዎ ድማ ኢትዮጵያስ claim based on past investment in Asab is dismissed as irrelevant እንታይ እዮም ዝብሉ ወደብ ዓሰብ ሪፋይነሪ ሃኒፅና ሊና ወደብ ኣስዒና ኢና ብላብላ ቢኤስ ዝኻ ኪዱ እንታይ እዮም ዝብሎም ዘሎ ትርጉም ዘይብሉ እዩ ምክንያቱ ጥልያን ምን እኮ ፅርግያ ሰሪሓ እያ መንገዲ ባቡር ሰሪሓ እያ እቲ ዓሰብ ዝበሃል ዘሎ ጥልያን እያ ሰሪሓት ምናልባት ንእሽተይ ወሲኽካ ክትከውን ትኽእል ኢኻ ዝወሰኽካል እንተነይሩካ ኮይኑ ወይ እውን ባፅዕ ንእሽተይ ነገር ወሲኽካ ክትከውን ትኽእል ካብቲ ዝወሰኽካ ሰራቕካ ከም ዝበዝሕ ግን ታሪክ ይነግር እዩ ብሓፈሻ ጥልያን መፅያ ኣብ ባፅዕ ኢንቨስት ስለ ዝገበርኩ ባፅዕ ሓቡኑ ክትብል ኣይሰማዕና እያ ኣብ ዓሰብ ኢንቨስት ገይራ ኣስመራ ህንፃታት ስለ ዝሰራሕኩ ኣስመራ ናታያ ክትብል ኣይሰማዕና ስለዚ ሓደ ካልእ ሃገር ጎቢጡ ብጥርሑ ዝጥቀም ዝነበረ ተገምቲሉ ኣነ ሰሪሐ ክብል ከሎ ድፍረት ናቱን ድርቅና ናቱን ድንቁርና ናቱን ጥራይ ዝነግረካ ብምባል ይመልስሉ ኣለዉ ኮርስተን ቃላት ንሳቶም ኣካደሚካል ፅቡቅ ዝኾነ ቃላት እዮም ግን እቲ መልሲ ድማ ተመሳሳሊ ከምኡውን ኤትኒክ ኣላያንስ ኣሊጀንስ እዚ ናይ ዓፋር ኣብትሎ ትግራይ ተጋሩ ብትሎ ገለገለ እናበልካ ዓፋር ኣብ ሶማልያ ኣሎ ዓፋር ኣብ ጅቡቲ ኣሎ ስለዚ ጅቡቲ ከይትከዳ ሃገር ዘይተሓትት ሶማልያ ብዓብዪ ሶማልያ ዝበሃል ሃገር ኣሎ ኣብ ሱዳን ብጋምቤላ ዘሎ ኣብ ደቡብ ሱዳንና እውን ዘሎ ሓደ እዩ በቲ ናይ ኣምሓራ ምስ ሱዳን ርክብ ዘሎ ምስ ኬንያ ርክብ ዘሎ እቲ ኦሮሞ ኣብ ክልቲ ኢሎ ስለዚ ስለምንታይ ቡኬትካ ደይተሓትት ዋይ ኤክስክሉሲቭሊ ብናይ ዓፋር ጥራይ ድራማ ትፈጥር እዚ ከዓ ኮምፕሊትሊ ትርጉም ዘይብሉ ምዃኑ እዩ ዩኤን ሬዞሉሽን ሚስ ኢንተርፕሬቴሽን ኣብ 52 ኢትዮጵያ ዓሰብ ኣፍ ደገ ባሕሪ ስለ ዝግባኣ ዩት ፌደሬሽን ተገይሩ ዝበሃል እዚ እውን ፈፂምካ ቦታ ዘይብሉን ሓሶትን ምዃኑ ኤርትሪያስ ቦርደርስ ዌር ዲፋይንድ ባይ ኢትስ ስታተስ ኣዝ አ ፎርመር ኢታልያን ኮሎኒ ናይ ኤርትራ ግዛታዊ ዶብ ኣካል ናይ መግዛት ኤውሮጳ ስለ ዝኾነት ግዛታዊ ዶብ ናታ ንፁር ዝኾነ እዩ ስለዚ ኢትዮጵያ ኣብ 50ታት መፂኣ ንዩኤን ዘእመነትሉ ናብ ደገ ባሕሪ ግባኣ ደገለዶ ዝበሃል ድራማ ዳ እምበር ሕቶ ኣቕሪቦም ክኾኑ እዮም ኣቕሪቦም ክኾኑ ይኽእሉ እዮም እሱ ግን ከም ሓደ ጭብጢ ምፅኢኻ ኣብ ደገ ባሕሪ ከም ዝምልከተካ ብኤርትራ ጌርካ ትዛረቦ ትርጉም የብሉ እናበሉ ነጥቢ ብነጥቢ መሊሶም ኣለዉ ከትኩም ረእይዎ ከምዚ ዓይነት ኢና ድማ ንደሊ ኤርትራ ነቲ ናቶም ሓሶት ጽቡቅ ጌራ ዲባንክ ትገብረላ ኤርትራ will not trade sovereignty for economic incentives exactly ኤርትራ ልውላውነታ ንቁጠባዊ ሽርክነትን ኢንቨስትመንትን ኢላ ክትህብ ፈቃደኛ ኣይኮነትን ድልውነት ድማ የብላ እስከ ኣብዚኣ ሓንቲ ደስ ዝበለትን ከረየኩም እየ እስከዚያ ስምዑለይ ኤርትራ ድማ በዚያ ጥራይትሲ What role does President Isaias Afwerki play in shaping regional dynamics, particularly in relation to Tigray and Ethiopia today? Well, he plays the roles he always has tried to do, which is to use what is a small base. I mean, for goodness sake, how many Eritreans are there in the world? I mean, maybe 5 million, probably inside Eritrea, maybe 3 million. Nobody knows. There's been no proper census. So he's used a very small base to leverage his ability to interact with a much wider group. Let's not forget that he has had conflicts with Djibouti. He's had troops in Somalia. He's fought. እንታይ ዝብል ዘሎ እንታይ ለሓቲቶም እዚ ማርቲን ፕላውቲ ዝበሃል ኣንጻር ኤርትራ ፍልይ ዝበለ መርገፂ ዘለዎ እዩ ሕማቕ መርገፂ ማለት እዩ እንታይ ዝብሎ ዘሎ ኣብ ቀርኒ ኣፍሪካ ኤርትራ መንግስቲ ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ዓይነት ተራ ይፃወት ኣሎ ንዝብል ኣብ መወዳእታ ፀላይትካ ከይፈተው ከኣምኑልካ ከለዉ ነዚ ይመስል ኤርትራ
ህዝባ ብዙሕ ኣይኮነን ምስ ኢትዮጵያ ዲ ምስ ከባቢ ኩላ ወዳዲርካ ውሑድ ህዝቢ ዘለዋ ስለዚ እቲ መርሕነት ኣብ ኤርትራ ዘሎ ሲ ከመይ ገይሩ ነቲ ዘለዎ ጸጋታት ሌቨሬጅ ገይሩ ተጠቂሙ ሲ ጸብለልትነት ኣብ ፖለቲካ ናይ ቀርኒ ኣፍሪካ ክፈጥር ኪሉ ናይ ብሓቂ ዘገርም እዩ ክትገልጾውን ከቢድ እዩ ናበለ ይዛረብ ትሩ this is true ንሱ ካብ ጽቡቕ ተበጊሱ ካብ ሓልዮት ተበጊሱ ይኮነን ኩሉ ግዜ ኤርትራ ክትወድቕ ምስ ደልየ እንዲ ግን it never worked for him ስለዚ ኣብ መወዳእታ ኩላቶም ቶም ፀረ ኤርትራ ዝኾኑ እዚኣ መራር ሓቂ ከይፈተው እዮም ዝቕበልዋ ከመይ ጌራ ውሑድ ህዝቢ ዘለዋ ቁጠባ ናታ ካብ ናይ ካልኦት ክንዲ ናይ ካልኦት ክኸውን ዘይከኣለ እገዳን ዕፅዋን ኩሉ ዓይነት ብድሆታት እናወረዳ ከሎ ነቲ ከባቢ ግን ከም ድሌታ ክዝውሮ ትኽእል ንዝደልየቱ ሓይሊ ሓፍ ተብል ከምታ ናይ ረዘና ዓለም ዝደረፋ ደርፊያ እንተደለና ሓፍ ነብሎ እንተደለና ድማ ኣብ መሬቱ ንመልሶ ትሕቲ ጉድጓድ ንእትዎ ካብ ስልጣን ንድርብዮ ዝበለ ማለት ታደርፊ ቁሩብ ከም ትዕቢት እንዲያተስምዕ ግን ብዘይ ቃል ዓለም ነቲ ኩነታት ናይ መንግስቲ ኤርትራ ክገብሮ ዝኽእል ኣብቲ ከባቢ ኢኻ ትነግር መንግስቲ ኤርትራ ከይትፈትዎ ትኽእል ኢኻ but you cannot deny the facts እቲ ኣብ ባይታ ንሪኦ ዘለና ጭብጢ እዩ መንግስቲ ኤርትራ ዝደገፈ ሓፍ ይብል መንግስቲ ኤርትራ ከጥፍእ ዝፈተነ ድማ ንመንግስቲ ኤርትራ ኣይኮነን ዘጥፍእ ንባዕሉ ይጠፍእ ብሕማቕ ኣጠፋፍኣ ድማ ይጠፍእ ኩላቶም ቶም ሰንዓ ፎርም ዝበሉ ኣበይ ኣለው ድሕሪኦም ዝመፁን ዝኸዱን ኩሎም ራይዎም ስለዚ ናይ ብሓቂ ነቲ ታሪክ ናይ ኤርትራ ብቐረባ እዚ ታሪክ እዚ ብፍሉይ ክፀሓፍ ምዃኑ ምስ ግዜ ፍሉጥ እዩ ኣብዚ እዋን እዚ ኤርትራ ሓያልያ ንኽትብል ከቢድ ስለ ዝኾነ ንሳቶም ማለት እዩ ምክንያቱ ረብሓ የብሉን ኤርትራ ሓያልያ እንድሕር ኢልካ ረብሓ ይትረኽበሉን ኢኻ ኤርትራ ክትመውት ኤርትራ ክትጠፍያ እንድሕር ኢልካ ግን ስራሕ ኣሎ እንጌራ ኣሎ ገለ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብቲ ኤርትራ ስለዘይ ትኸፍል ኤርትራ ሓያልያ ኢልካ ትረኽቦ ነገር የብልካ እቶም ኤርትራውያን ጥራይና ከምኡ ክንብል ንኽእል እምበር ካልኦት ከዓ ብገንዘብ ክኽፈሉ ዘይደልዩ ውሕዳት ከዓ ከምኡ ይብሉ እቶም ዝበፅሒ ግን ኢትዮጵያ ሓያልያ ኣቢዩ ሓያል ከምዚ ክገብር እንድሕር ኢልካ እንጌራ ኣለዎ ስለዚ ኤርትራ ኣይኮነን ፈተውትናታ ንፀላእትናታ ክትእምን ዝኻለት ሃገር ብምዃና ሓበን ክስምዓኩም ኣለዎ እዚኣ ጥራይ ክብለኩም ዘሊ ሕጂ ናብቲ ናይ ዓለምካ ክንሰግር ምክንያቱ ክንተሓዞ ስለ ዘለና Breaking news, a dramatic U.S.-led escalation in the Caribbean, what the Navy calls the largest warship ever built, along with fighter jets, heading to the waters off Latin America. The administration claims the goal is to stop international drug traffickers. The provocative move comes as the Pentagon announced another overnight strike on a suspected drug boat. The 10th strike in 52 days, at least 43 people killed in total. And President Trump telling reporters these attacks may just be the tip of the iceberg. እንታይና ንሰምዕ ዘለና ኣሜሪካ ሓደ ዓብዪ ወታደራዊ ምንቅስቃስ ስፔሻሊ እቲ ኤርክራፍት ካሪየርስ ባላ ነፈርቲ ኩናት ዝተሰከማ መራኽብ ናብ ላቲን ኣሜሪካ የፀግዕ ከም ዘሎን ከምተን ትሪእዎ ዘለኹም ድማ ጀላቡ ኣብ ናይ ድራግ ምንቅስቃስ እየን ዝበለን ቀፃሊ እናሃረመ ይኸይድ ከም ዘሎን ሓደ ዓብ ኩናት ኣብ ላቲን ኣሜሪካ ናብ ቬኔዙዌላ ድዩ ናብ ካልእ ዘይተርፍ ምዃኑን ዶናልድ ትራምፕ ካብ ቃላቱ እውን ወሲኹሉ ኣሎ ነቲ ኩናት Just be the tip of the iceberg. I think we're just going to kill people that are bringing drugs into our country. Okay, we're going to kill them. You know, they're going to be like dead. And CNN is reporting tonight that the president is considering plans to target cocaine facilities inside Venezuela. Now, the lack of transparency about these plans, especially the deadly attacks on alleged drug boats, have an increasing number of Republicans doing something they don't do much these days, criticizing the Trump White House. The administration. ስለዚ እንታይና ንርኢ ዘለና ዶናልድ ትራምፕ ዝኽተሎ ዘሎ ኩነታት ኣብ ላቲን ኣሜሪካ ከምኡውን ኣብቲ ኮንቲነንት ናይ ኣሜሪካ ሰሜንን ደቡብን ኣሜሪካ ምስ ሃገራት ዝገብሮ ዘሎ ንኣሜሪካ ዝነበራ ደገፍ ወይ እውን ፀብለልትነት ኣብቲ ዞባቲ መመሊሱ ናብ ሓደጋ ይወስዳሎ እዮም ዝብሉ ዘለዉ ንቬኔዙዌላ ክሓርም ዝፍትኖ ዘሎ ኩነታት ወላ እውን እቲ ቤዝ ናቱ ይቃወሞ ከም ዘሎ ምክንያቱ ዶናልድ ትራምፕ ኣመና ኣግሬሲቭ ዝኾነ መንገዲ ይኸይድ ከም ዘሎን እዚ ሕጂ ኣካይዳ እዚ ድማ ንኣሜሪካ ኣብ ነዊሕ ግዜ ተሃስያ ከም ዝኽእል እዮም ዝዛረቡ ዘለዉ ወል ኣብ መወዳእታ ኣሜሪካ ነቲ ዞባቲ ክትቋፀሮ ወይ ዶናልድ ትራምፕ ብዝኸዶ ዘሎ መንገዲ የዋፅኦም ዲ ኣይዋፅኦምን ንሶም እዮም ዝፈልጥዎ ግን ዶናልድ ትራምፕ ዝያዳ ምስቲ ናይ ኣሜሪካ ፖለቲካዊ ኤሊት ሪፐብሊካን ወላ ምስቲ ቤዝ ናቱ ይዘራረብ ከምዘየለን ንሱ ብዝመስሎን ምስቲ ሚኒስትር ምክልኻል ናቱ ወይ እውን ሚኒስትር ኩናት ኢልዎ ዘሎ እቲ ዲፓርትመንት ኦፍ ዎር ዝብሎ ዘሎ ፒት ሄግስ ብሓደ እናኾኑ ዝገብርዎ ዘሎ ኩነታት በቲ political ባይቶታት ናይቲ ሃገር እውን በቲ ቤዝ ናቱ እውን ደገፍ ከም ዘይብሉ Needs to give insight into Congress. That's part of it. If this was happening with this level of insight under the Biden administration, I'd be apoplectic.
And as tensions spike across the Caribbean, President Trump is now just hours away from leaving for a high-stakes trip to Asia, where his schedule was reelected, and it comes. بحفشة انتينا نرزلنا أب لاتين أمريكا نفنزويلا نكولومبيا نخلتيوم أو سي متنقطع يبالو ني فنزويلا زي تعرف كيناتي زبال زلو ناي فنزويلا مراحي مس أمريكا كسرح كمزدلي كنحجي له زي فلتون بقانكو انجليش غيرو ملخ سريد لهم مالو مسانا كتشرحوس أقاتاتنا كتمزمزو تدليهم زلهم فلوتي جن حراي كنفكر الكوينا إذا كوينات جنا يندلون نايلوم نو وبز بحال يلا ناي جدن كابسلتان كالي ويم زلي زلو بين من قدنا عطوه اتزقبرو زلو كله من البعض الواب توش انت تخايده نخلو حنيقوم حيزو مسلو زلو قال جنرالات الوان تقبروا له الى يوم زبي زلو حساب حجيكن استقبره يلا سلازي ناي كولومبيا ما راح دما اجي اب كولومبيا ونصق تقبروا لا جميره مالو كل زنريه زلنا دما دونالد ترامب لنقرمس ناي تشاينا ما راح كراخب خيديو تشاينا دما اب لاتين امريكا عبر بحيز اللوا معناته بزح نقد مسؤوم سلازلو سلازي اذا كنتات تشاينا تعزبالا اذا خطوتو يدليتن جن بقليل كرز غلا يكون ناي دونالد ترامب بروبلم جن ابز ترايز ودا يكون ثالث اقام كان غيد Trade talks with Canada. The president taking issue with this TV ad running in Ontario, which uses audio from a 1987 Ronald Reagan radio address in which the former president criticizes tariffs. The Reagan Presidential Foundation says it's reviewing its legal options, saying the ad misrepresents the address. It kind of chops it up in a different order than Reagan said it. In a social media post, Trump called the ad fake and egregious, accusing Canada of trying to interfere with دونالد ترامب تلفزيون كرو خلون كم زحرق وي بزخون يقول من قد دونالد ترامب زقيم تغيرك حدا قال لك فانت ناي تلفزيون ادفرتايزمنت كرو خلو كندا من كندا فلايت اونتاريو زبال زوبا زغبر ادفرتايزمنت ناي سمانياتات بريزنت امريكا زنبره دونالد ريغن زبال تعريف بساع كندي حماق مخانون ني قطباتات كم زربشن زبل تتقيمهم نسب امريكا ابزيز متزلو مريچا نتي ناي نزي تعريفن قالن زدغفو خيمرصو مخنياتو تعريف انت تغيرو كنداوين ترى يكونس امريكاوين كصلو مخانو زنغر ادفرتايزمنت غيروم سلازنبرو نعو مسرايا امانه وغريو مس كندا زغبر زولو كل زررب تطوابلو بمبعل كومي يلن انصرصروت كمسري وزلهم ناي اوشت بوليتيكا ناتنا كندا كسرق تتحيزا بزبل منقدي يزغل زلو ስለዚህ Canada has fraudulently used an advertisement which is fake featuring Ronald Reagan speaking negatively about tariffs. The ad was for 75 million. This is كفيلهم تتقاموا لهم. They only did this to interfere with the decision of the US Supreme Court and other courts. ስለዚህ እዚ ዝገብርዎ ዘሎ ድማ ንውሽጣዊ ፖለቲካ ነትቤት ፍርዳት ናይ አሜሪካ ኣብ ጉዳይ ናይ ታሪፍ ዝገብርዎ ዘሎ ጽልዋ ክገብሩ ስለ ዝደለዩ ስለዚህ tariffs are very important to national security and economy of the United States based on their ስለዚህ ታይዝብል ዘሎ ኣብ ውሽጣዊ ጉዳይናትና ኢዶም ይእቱ ስለ ዘለው all trade negotiations with Canada are hereby terminated. كلتي زتن قبر زنبرنا تتوابيل يلهو. Thank you for your attention to this matter, President Donald J. Trump. ስለዚህ እዚ ዘረባዚ ንካናዳ መርዲዩ ኣብ ትዊተር ይኻወትዩ ብፕሮፐር ቻነል ናይ ኮሙኒኬሽን ዝተነገረ ከም ዘይኮነ مرحنا كندا نزم السمع انتايل اسكن اسمعيو اسكن يجي شمن Fellow at the Center for American Progress and former chair of the Council of Economic hearing from the White House about why the president terminated these talks. And I have to make the note that even though the ad chops up the order in which Reagan said some of these statements, the overall sentiment of his remarks is really what the ad reflects, which is that there are deep concerns about putting these many barriers to international trade. Right, and in those original remarks from Ronald Reagan, he said that tariffs create, quote, artificially high prices. And the president, though, appears to have been very upset by these ads, which the Ontario Premier Doug Ford, his province, paid for, and which they had indicated they wanted to run as well in the United States. بحبجا كم نريد زلنا نتبلوتيكا أمريكا يتيوملو كندا cheated and got caught النابلة بزح كم زحفن ስለዚህ ኣብ ውሽጢ ፖለቲካናትና ስለ ድፃወቱ ዘሎ ምስ ካናዳ ዝኾነ ይኹን ዲል ክንገብሮ ዝሓሰብና ጠጠው ክነብለይና ብምባል ሓደ ዓቢ ባእሲ ምስ ካናዳ ጀሚሩ ኣሎ ማለት እዩ እዚ እንታይ ዘርእየካ ዶናልድ ትራምፕ ምስ ኩሉ ክበኣስ ምስ ኩሉ ክጨቃጨቅ ቻይና ኸ ብስነ ስርዓት እዮም ዝኸዱ ዘሎ ዲስፕሊን ዘለዎ ዲፕሎማሲ ዘለዎ ስለዚ ካናዳ ኣመና ይቆጥዕዎም ስለ ዘሎ ምስ ቻይና ዓቢ ዲል ክገብሩ ይፅዕሩ ከም ዘለዎ ይዝንገር ኤሮፓ ሕብረት ከምኡ ካልኦት ሃገራት ኩሎም ቻይና ነቲ ኩነታትና ዕንደራ ናይ ዶናልድ ትራምፕ ቤላ ገይራ ትምዝምዞ ዘላ ምክንያቱ ስርዓት ዘለዎ ክብረት ዘለዎ ዲስፕሊን ዘለዎ ምሕዳር ስለ ዝኾነ ዶናልድ ትራምፕ ድማ ፈተውቲ ይፈልጥ ደገፍቲ ይፈልጥ መሻርክቲ ይፈልጥ ምስ ኩሎም ስለ ዝበኣስ ዘሎ Donald Trump will be there as well. I want you to listen now to Prime Minister Mark Carney just moments ago. For months, we have stressed
the importance of distinguishing things we can control and things we can't control. We can't control the trade policy of the United States. We recognize that that policy has fundamentally changed from the policy in the 1980s, 1990s, 2000s. And it's a situation where the United States has tariffs against every one of their trading partners to different degrees. And it's in that context that our officials, my colleagues, have been working with their American colleagues. እንታይ ዝብል ዘሎም ኣሜሪካ ብሕፅር ዝበለ ኣሜሪካ ታንፈልጥ ኣሜሪካ ይኮነትን ኢሉ ስለዚ ካናዳ ምስ ኣሜሪካ ዝነበረና ተሓሳስባ ክቕየር ጥራይ ዘለዎ ይትዘረባ ኣሜሪካ ንሕና ጎረቤትና ንነዊሕ ዓመታት ዝቐረበ ሽርክነት ዝነበረና ንብላ ዝነበርና ዘይኮነ ሎሚ ንዓና ታሪፍ እትገብር ዘላ ንቁጠባ ናይ ካናዳ ክትቀትል ትፍትን ዘላ እንተሰሊጥዎም ድማ መበል 51 ስቴት ክገብርዋ ዝደልዩ ዘለው ብሓሳቦም ጥራይ ዘይኮነስ ብኣፎም ደጋጊሞም ዝነግርዎም ዘለው እዩ ስለዚ ካናዳ ዘለኹም I'm really sorry. Things are not going to be easy. I've had to say, كبت كبل غليو. غبدا كومي برجت. أمنا ويح جزيك نتنا كندا قداي. كتعي غل خواني. معناته كندا بحماق معدرة. بزوج أقطع زلواجن حماق معدرة. بسانكوف زغان معدرة. تم حضر كم زنبرات يوم زغلتو. معناته اتحقرت يا. حبتها من خد كون كل تقولوا تزلوايا. بزوج أقطع زلوا حقري. لذي أقطع تاخد كم تقيلة. كم اللي بعمل نفسها تمركز ساكت كيد. national security ناتاب قمتي تيان رقيدا كترب حلو كتعبيلو تغل credentials الله كل اللوا سلازي اب حتير غزي قليل كون كم زي كونتاتنا نرجالنا اذا خمزيلو ناخذ خلو دونالد ترامب نايبا اسنا دونالد ترامب تراينا نرجالنا نغزل. Back in the 20th century, world powers are battling over a crucial resource. It's not chips or rare earths, it's oil once again. This week, Donald Trump fired the first shot. He put sanctions on two major Russian oil giants, something even Europe had not done yet. And yesterday, Vladimir Putin fired back. He called Trump's move an unfriendly act. He also admitted that it would have certain consequences. At the same time, Putin showed defiance. He refused to bow under pressure. Yes, they are of a serious nature for us. Of course, this is understandable, and they will have certain consequences, but still they will not significantly affect our economic well-being. This, of course, is an attempt to put pressure on Russia, but no self-respecting country and no self-respecting people ever decide anything under pressure. And, of course, Russia has such a privilege to... Among Putin and Donald Trump ዝግበር ዘሎ ግጥም ድማ ንርለና ፑቲን ድማ ኩሉ ነገር ናብቲ ኣብ ዩክሬን ዘጋጥሞ ዘሎ ናብ ራሽያ ዘጋጥሞ ዘሎ ጥራይ ዘይኮነ ንዓለም ደረጃ ዝጥምት በልሕ ዝኾነ መራሒ ምዃኑ ምፍላጥ የድሊ ስለዚ ንኩሉ ነገራት ናንበቦ እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ንግን ሓፂር ግዜ ጻቕጥ ክመጽ ከም ዝኽእልን ክበት ክመጽ ከም ዝኽእልን ኣብ ሎንግ ተርም ግን ኣብ ንውሕ ዝበለ ግዜ ግን ኣሜሪካ ሓደጋ ክወጥቃ ምዃኑን ራሽያ ድማ ነዚ ብድሆታ ዝገጥማ ዘሎ እንድሕር ሰጊራ ዝበለፀ ነገር ይጽበያ ከም ዘሎ ተረዲይዎ ኣሎ ሙሉ ክትወድቕ ከም ዘይትኽእል ሃገር ድማ ተረዲይዎ ኣሎ ስለዚ እዚ ሕጂ ዝገብርዎ ዘሎ ዶናልድ ትራምፕ ናብ ራሽያ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ክገብር ኣይደልን ነይሩ ኣብ መወዳእታ ግን ነዚ እገዳ ምስ ኤውሮጳውያን ኮይኑ ገይርዎ ኣሎ እንታይ ዝብል ዘሎ ራሽያ ከም ራሽያ ዝኣመሰለ ሃገር ኣብ ነፍሱ ምትእማን ዘለዎ ክብሪ ናይ ነፍሱ ዘለዎ ዲግኒቲ ዘለዎ በዚ ናይ ኣሜሪካ መፍርራ መርገፂኡ ክቕይር ዝኽእል መንገዱ ክቕይር ዝኽእል ሃገር ኮይኑ ዝስምዖ እንተሎ ተጋጊ ጥራዩ ዘሎ ብፍጹም ሓሳብና ክንቀይር ኣይንኽእል ኢና ወፀገም ክፈጥረልና ነገራት ክከብድ ይኽእል ግን መትከልናን መርገፂና ንቕይረሉ ምክንያት የብልናን ብምባል ንዶናልድ ትራምፕ ከቢድ ዝኾነ መልእኽቲ ኣመሓላሊፉሉ ኣሎ ምክንያቱ ዶናልድ ትራምፕ ነዚ ነገር ዝፈርዩ መንገዲ ክቕይር እዩ ዝደልዮ ነይሩ ኣይገብሮን እየ ግን ንሕና ኣይንቕይርን ኢና እቲ ዝግበር ዘሎ ኩነታት ድማ ነቲ ኩናት ብዝለዓለ መልክዕ ናብ ካልእ ማእዝን ክወስዶ እዩ እናበለ እዩ ዘጠንቅቕ ዘሎ ተመሊሱ This is not what Trump wanted to hear. His goal was to pile the pressure on Russia to force Putin to make concessions. But the Russian president is unwilling to do that. He says he will not decide anything under US pressure. However, he kept the door open for talks. The US president has decided to cancel or postpone this meeting. It seems he is talking about postponing it. I can say that a dialogue is always better than confrontation, arguments, or even more so, war. This has been Putin's long-standing position. He wants to end the war via talks, but he won't budge from his red lines. And what about the other side? Well, Trump was supposed to meet... بحفظ كم نريد لنا بوتين نتكون تاتتي مرجتيو كغير كم زيد لن نتكون تات بغليلو أفتنا دونالد ترامب فنتراتاتيو ربحاناتو كتصالنا زلو ربحانا يتهاجرون بوليتيكا ناتون شجر كفترة يدلني زلو ويون أي مسمار ناتو كسجر يدلني زلو سلزي كل تكون تات نريد لنا كاب جزء ناب جزء ناب زجاجة زخيد زلمبر ناب تبغى زخيد نجر أين رأينا نازلنا زد ما بملكنا كلمة دكتورية خلها دونالد ترامب
كم تزدلي وصيت يا مص كم زيلن اتزدليو يركب كم زيلن اتوم يوروبا انتي غبر لو دحرينا دما نابو مسكر We're going to attempt a Q&A, a five-way Q&A, where we will each ask, we'll be asked a question, and I'm going to start with Beth, please, from Sky. Thank you. Prime Minister Beth Rigby from Sky News. This is a question to both Prime Minister Starmer and President. أزي تم coalition of willing بحالون at Ukraine محجاس سمع زلون حجرات بحاليهم حتى تمتم زلات رئيس مولى حق to stop President Putin without US support. How disappointing is it that President Trump won't at the moment provide long-range Tomahawk missiles? And is the President right when he says you'll hopefully be able to get the war over without them? Can you? And بعفشا كم تريهم زلهم إذا ما راح تزياتهم كل جزياتهم جازيتنياتات كواردهم كله أنا قريب يزبلني كم تريهم زلهم بزعد ما راح تيهم جن كلنا دم أنا فلتينا تأكيدكم إن بوتين كم زي تدخل ويم زبلوا بقولتر بزحاتي هم تمثلوا حجرات حيالاتي هم تمثلوا جن أبعدوا كنات كم تسخلوا بزينا أمريكا حجز نبوتين ولا حتى تقبروه هم زي تدخلوا نفلتينا يبلوهم سلزي بوتين دونالد ترامب لما يلاقي سألكم يزلوا مالتي بينكم تدخلوا ويخم يبلكم على تدخلوا وديهم كينكم يبلوهم أي كلون يمكن فلتيهم سلزي أتي دراما نريو زلنا حق ديو نايب حق ديو ما راح تكم زخون زلوا ويس بقى أتي كون الناتكم وصلوا زخوني I don't know. The question of Ukraine, because it is really important that we address the support that we're all able to put in, particularly as we go into the winter. And here we have the coalition of the willing. Today you had the EU yesterday, but we're all working with President Trump, and therefore we're all working as one wider coalition here in relation to the support we need to put in for Ukraine. On missiles, we've put in more missiles from the UK in recent days and weeks, and pushing the case for long range. It is really important that we do. بزي أمريكا عن تقبل كلونيهم بلا إيزي يس ميسايلات كنا بينا عدو قلو دبلو لوغن أي كونيهم سلامتاي نا أمريكا تتاماك ميسايل زبال زلو أي وهابني له مغنياتو يوكرين بينهم كتكسوي كلونيهم أمريكا كحوص سلوزغونو نا أمريكا إتتحوي سدما تكينات راشا نا أمريكا بيز ممكن تحرم مثل كل واصل زخوني أمريكا أبتقو داي تكساب حجي كتحوص مهانا دليت كم زلو هاي جلسة تنسلزي أوروبايا نتوكينات كنا وحوو بزو نجر أجر بلو لوغن بغالي لقو قبرو زخوليه كونن كابو كاتيلا نابي أوروبا نسكر what is going on نابي أوروبا زكاتم زلوا كنا تهدم معنري ناي أوروبا لو خاده نجرمن منسترسي نابي كغيت فتين مسيلكم نيشاينا أنت قاتم واسمه. Germany's foreign minister has postponed a trip to China after Beijing reportedly planned only one relevant meeting for him. Johann Wadefuhl had been due to visit next week, but according to the German Foreign Office, the only confirmed talks were with Foreign Minister Wang Yi. Berlin says the trip will take place at a later date. German-Chinese relations have recently come under pressure, including over Chinese export limits on rare earths. كم تري وزلهم زي مراحي منستر بدياتو تاينا جرمن اب تشاينا كيدو ركبك كايد حسيبني يرو مخنياتو ابك الولا وقاتي موم سلسله تقلولا صنه لخ نغركم زي فوري منستر ناتو من تشاينا كيدو ركبك قبر مزله تشاينا بيات مسوق وصراخ غبري دليو منستر بدياتو تاينا تشاينا وانجي تراي كرخ بزغلمبر زخون يكون ناي بيزنس يكون ناي كوميرس يكون ناي جلملك رخ بوي دليو سلازي قصراتات سلدس أنا نتي تريب ناتو كانسل كجبرة فتينو كم حاجة تذكروا تقولكم كم يوز نبرت أنا لينا باربك تيا قالت بهذا نبرت نسام سكدت أبي إيربورت زقبلا كم سنة أب تشاينا دما زقبلا 5 سنة كم يوز نبرت كانسلر ونا ومسكده زقبلوا سب بحد ترى ناي كتما ما حدا رجعهم كم زقبلوا انتهى مالتي زي أبي أوروبا خوينا بلا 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 زلوا زلوا تشاينا فتسيها أخبارهم كم زي بلان كم ديت قد سلومن ناي تشاينا يقول ناي أوروبا يقول ناي جرمن وسانة دما زدير لكم تجبركم نفسكم ده تقتلون برنا عايشة تنكفيكم كمن عمقهم بوتاهم من فلتوت بلهم كم زلاي وردت يزي كابز اللي على الوردت يلا جرمن مالات بقطة بحياة قري مرحنا جرمن تخيط كلها بحال عقر عبي دبلوماسية قابلة خاط قبرلو عين دليل كاننا تقبرنا وتقبل كان مهنياتو مسيخة زربا جزية كتبا خلنا اللامبر كتوسن وانتخل عيكم كانيات بلو زلا أمريكا توصلنا لكم نسهم كتوصلوا يدخلونيهم أبي سمعوا أمريكا هم توصلنا لهم. For joining me. Germany's iconic automaker Volkswagen has once again found itself at the very center of a growing storm in Europe's manufacturing sector. The company has announced temporary pauses in the production of its two key models, I should add. One of them is Golf.
كم تري ود لهم أتي كار إندستري ناجرمان في لايزي فولكس فاجن زبال فافين بلون هنا مالتي أتقول في زبالن كالي براند ناتون سرحة توكب بالمخانة بزغرة معلتات سلامتاي ناي نيدرلاند منجستي ناي تشاينا كامباني كاب حق وصاي سلازي حقرا تشاينا دما نتشيبس كاب تشاينا دما تزنبره تطو سلازبلتو بزي تشيب دما إذا ماكينة زك سرحن كودان سلازي كل فابريكاتات كعصو كم استجددن نازس أجام زين كفتحي لي تناي جرمن منيستر ناوك خيد حسيبو تشاينا دما بعلهم زجمركم مسأجمن بعلهم زجمركم وجن نبي مسيحهم تلمنوا له مهنيات يلن مجمريا تسأجم صوميهم جمركم صوميهم كتفتحوا وزقبا ساتهم نك فتحوا يكلون يوم مهنياتو أمريكا جديداتهم يوم جرمو أمريكا دما من واي كلون يوم سلازي نتشاينا كومنيوم زفتوا نزلوا ورا الساد رياليتي مان كم ز عينة وردت رينان سمعنا ناين فلتلنا it is crazy كم زي لهم كلو دما تكونتات كم زين ريزلنا كم حماق نفس قدر يخير له جرمن وطبعاتا ننوي حواني حماق كابز خيد كنبل الجقل نابز خفة درجة بتحكم زلون كابز نابي قصك خيدي we don't know أتنا جرمن بوليتيكا دما برير إيرث ديو بكالم مينرالز زياتا كامباني نكسبريا تينا نيذرلاند منقسي زحقرا تمهجارجن صبغ غيرهم حاسبهم كم زي قبروا بزي خاطفلت مهنياتو أتي نبرت بينو ترايز فابريكا زاب أب نيذرلاند تراي كم زي سرح أب نيذرلاند سنام جرمن نيزلت فابريكاناتهم تزعب هيك فالنا يتسرح جن أب تشاينا ينيرو الذي بزي تشاينا تسرحنا زي كامباني زي كود داي كلني بزي السوون تشيب رير إيرث كاب تشاينا تدي رقيبك سرح يكلني سلذي تشاينا بكل ما شونكو قاسيرات لهم كم زي لا يفلتونيهم ساتهم زلزلي لهم يا توب تمفنترا أمريكا يكون أوروبا تشاينا دما بيلا زتسعوده شرخ سلازلوا كب بلوم شو أبيات راح تخون دونالد ترامب بعلو تشاينا خيدو جاب بآسيا نابتنا دبوب كوريا خيدو كل منيو برك قبرز غلي الله نسو تعريفن قالن غير هديديو تشاينا جن بتا لك بقررهم كم بيلامس حزتهم مواصع سلازلي زلو أمريكا of course مس زلوا وادا قال مواصعنا عاخت ركبيا of course مس تشاينا ترداديا إيروبا جن لفرج وني بلومن تزلوهم قبل التنت ويون زلوهم حيلي النات داخمي متسو زلوهم عقمن خيتكم دما أمريكا تعطلهم زلا أمريكا نعطتهم ناقتلت ربحنا تتقدم على أوروبا دما أكن نعطتهم ربحات رايكو قبل فتنو ددي أمريكا نقدو أبت مفنتريات اللو مودة أنا لومي بزانا دونالد ترامب كنسمع. So Trump 28, Trump is going to be president 28, and people just ought to get accommodated with that. So what about the 22nd Amendment? There's many different alternatives. At the appropriate time, we'll lay out what the plan is, but there's a plan, and President Trump will be the president in 28. Here's a plan. Former White House chief strategist and OG MAGA man, Steve Bannon, once again claiming Donald Trump will end up with a third term. He is, of course, تايم زبل زلو دونالد ترامب مبل سالسا غزي كاب حقنا امريكا وصاي بريزيدنت كخول مدب كم زلو يوم زنغر زلو تبصا قام تري ودلهم ستيف باننز بال حركاتهم قربا استراتيجيست ناي ماغا نايت دونالد ترامب بروتكشن اسوشيشن زنبرك ساب جيرما كابتم اقدستي سبات مخانون دونالد ترامب مبل سالسا غزي كوادر مدب كم زلون بتخكل كمزن كنبلوكم هين خلينا ناقل دونالد ترامب نقص كون كم زدلي بزوع غزي نغيروميو الجيرما مدب كم زلو يوم زنغر زلو بزوع غزي دما قبع كم تري وزلهم ترامب 2028 زبل ماركندايز ويون قبع قال شيء جميل له زخا ببلان زلومبر هند بتزقاطم زلو كنتات كم زي كونيم زنغر زلو مچم دونالد ترامب نز امريكا بيلا غيرون دي باس غبره هذا معاتي قال سمعنا رينا دين فلت نجر كرينا مخانو يوم زنغر زلو زخا دونالد ترامب بزح نابتي بوليتيكان امريكا مقيارات غبرالو من تانسو اب سلطان نخصنح ادل كهبو زخل نغرات نارايه يم زبل زلو it's going to be very interesting to watch كابزنا بيك خدو خوني قليم نزبل دونالد ترامب نفسه نقطبو نربحو زقد السب سلازخونه دونالد ترامب زبلو سيريس لنتوسط كايو زواتيو دوكو زبلو ودما بفلاي بقطبه تخطلوا وترايك بلكم زلي Are opening, right? For the first time, Schwab is custodying, Bitcoin. Fidelity is custodying Bitcoin. I'll never forget. I signed into a Fidelity account not too long ago. The first thing that pops up is this little icon. Would you like to create a Fidelity digital asset wallet? And I said yes. I literally clicked yes on it, and all of a sudden you could buy Bitcoin on there. You look at what Chase is doing. You look at what all the major banks are doing, right? I mean, all of a sudden you're no longer trying to do, Bitcoin, buy Bitcoin using. تري وزلهم ودون دونالد ترامب يوم بيتكوين $1 مليون كتكيد مخانا اب فوكس نيوز مسيو اب مينستريم ميديا يدزارب زلو. I'm telling you guys, this is a very interesting time. زوم سبازياتهم 4 عامات لهم
3 ዓመት ኣለዎም ኦልሞስት ሕጂ ቀፂሎም ድማ ናብ 2018 ወይ ንሱ ወይ ምክትል ናቱ ናብቲ ፕሬዚደንትነት ሲሪየስሊ ክወዳደሩ ከም ዘልዩ ዘለውን ነቲ ቢትኮይን ድማ ላዕሊ ከም ዝመፅእ ኩሉ ድገፍ ናይ ፖለቲካ ክገብርዎን ክፅዕሩሉ ምዃኑ ኢና ንርኢ ዘለና እቶም ምስኦም ተፀጊዕና ኢንቨስት ጌርና ዘለና ድማ ካብ መጀመሪኡ ክሳብ ሕጂ ንረብሕ ኢና ዘለና ብሕጂ እውን ክንረብሕ ተስፋ ንገብር ምክንያቱ if you can beat them join them ይብሉ ክስዕሮም ዘይትኽእል ተኮይንካ ምስኦም ኮይንካ ክትረብሕ ኣለካ ይዝበሃል ተጠቀመሉ ነዚ ዕድል ሕጂ ናብ ዞባና ክምለስ ማለቱን ነው የተመለከተው። በአማራ ክልል ያለው ወቅታዊ ሁኔታን በተመለከተ የዘውትር ተሳታፊያችን መረጃዎችን ሰብስበዋል። በባህር ዳር የጣና ፎረም ዝግጅት እየተካሄደ ይገኛል። በከፍተኛ የጸጥታ ቁጥጥር ውስጥ የምትገኘው ባህር ዳር የጣና ፎረምን ለማዘጋጀት የምታደርገውን እንቅስቃሴን ጨምሮ አንዳንድ መረጃዎችን ሊያካፍለን መስመር ላይ ይገኛል። አንተ ከጀመርከው ዜና ለምሳና ጎንጂ ቆለላ ማለት ጣና ፎረም ዝበሃል ዘሎ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩነታት ንዑብ ግምት ብምታው ኣብ ክልል ኣምሓራ ዳርጋቶም ካድረታት ናይ ኣብ ድማ ዓብይ ፕሮፓጋንዳ ይገብሩ ከም ዘለውን ፋኖ ዳቢ ኣሎ ኣብ ኮንፈረንስ ነካይድ ኣለና ፋኖ እንተዝህሉ ዶ ኣብ ክልል ኣምሓራ ዝምተካየደ ብዝብል ዘረባ ብዙሕ ፕሮፓጋንዳ ንርኢ ኣለና እዚ ጣና ፎረም ዝበሃል ዘሎ ድማ ናይ ሴኩሪቲ ፎረም ዝበሃል ዘሎ ዘገርም እዩ إذا على مزيا سمعوا كده حنا بزي كسحقوا يهم قربت الله. Being held for here in Bahar Dar in Addis Ababa from October 24 to 26, and the thematic area for this year is Africa in an evolving global order, and each Tana forum has its own thematic area to discuss on. And from the very inception of Tana Forum, it has focused and it is focusing on mainly on peace and security issues of Africa. And it's بزعبا سلامن رقعتن peace and security إنا نزارب زلنا يزبلنا زلو peace and security I mean this is delusion هو تتا ما أظن صحتين هذا رزلنا أب كوينات زكايدلو هجر أب 3-4 عينات كوينات زلو هجر بزعبا نا أفريقيا سلامن رقعتن يوم تزارب زلو نا أفريقيا سلامن رقعتن أوش تتي زاربولو زلو كل الأمحرة هذا حبيب بروتال كوينات يكايدلو أب كل التجري ناب كوينات كم عبل زخل أب قوسلو أب كل أوروميا كوينات الله أب سومالكم أب بنشانغولكم أب كل يزلو كم زلو وهجر بزعبا سلامن رقعتن نا هي أفريقيا كتزاربسي ويمكن عينة فينيوس كجبرو حفرت كيلنديو كابو حلفي الكاسودان دك أصل زلو هجر سومالي انت خيط كازك أصل زلو هجر أب كل دما أقدر زلو دبوب السودان أب كينات هتحطو جويزة الهجر كل زنا هلو خلقن سكفتها زبالي يلن مالسي أب كل لام حرا خوين كبزع بسلام رقعتن كتزارب كلها مجمر يا شجر كافتح كبلو زغلي يلن تمنقسي زبالي يلن لذي this is a dilemma ويون هو تتا ما أظنك سحت كلو انتاي كم زمسل بيامنا تقامنا نريو زلنايو اتكون تقدما نايكل الامحرا كم جيلو ناقصلو خلو ناب نتنا يكل الامحرا كيف تحكى نابي كتكيرا لك ناب كل الاوروميا كتكيرا ناب عفار دما كتكيرا لك ناي امحرا مفتحي رخبن ناي تግራይ مفتحي رخبن كل الاورومو خميللو حجي دما تانيكس ناي دوكينات كغبروا دليم زلو انتايا اب باي ذا واي فانو دوصو حبريتا از تريو زلهم ناي بلصقنا ناي سكيورتي حلاف زنبريو نعون تيم ناتون كم زقتلو فانو كم زقتلو يزنغر زلو سلازي فانو بكل منقدي نتي صبللتنات ناي ابن صلواناتو نمهساس بكل منقدي يحرمو خم زلون ات استراتيجي دما ناي فانو باستراتيجي متي زلو بخمين ابو كم سعرو ابو سمعو አብይን ለማሸነፍ መጀመሪያ ምን ማድረግ አለብን ብለን ሰናርግ የመጀመሪያው ነገር ዋናው ነገር ስትራቴጂውን ማሸነፍ ነው። ሁለተኛው ነገር አላዮቹን ወዳጆቹን ማሸነፍ ነው። ሶስተኛው ነገር ጦሩን ማሸነፍ ነው። አራተኛውና ቀላሉ የጦርነት ነገር ከተማን ነፃ ማውጣት ነው። አምስተኛው አጠቃላይ ሲጅ አርገህ አንቀ መጨረስ ይንሰርክ ብዬ كم زياتري وازلهم فانو يقولتي أمحرا إليت ببلان كم زخيد زلون انتايوتي نأبن مسعر نبلتقنا نأبن كسعر مجمريا فانو زقبرو زلو تاكتيك انتايو ويون استراتيجيناتهم كما يزبن مجمريا unity that shattered his schemes نتخلو دراماتات ناتو نتخلو فلالي خاقزا مقاقيل خاقزا divide and conquer زبل استراتيجيناتو فانو أمونغوم زنبرا شقر النافتحو حدنتومن امرتومن نحيلو عبزو خدولو كي تواجو خلوك سعر ويم زجمريلو سلازي كي تواجا نحن سعر تقينا مجمريا حزب محرا
ቃልሲ ናይ ኣምሓራ ሓድነቱ ክሕየል ክኽእል ኣሎ እቲ ሓድነት መጠን ዝሓየልና ሉ መጠኑ ፅልዋናቱ ኣብ ውሽጢ ኣምሓራ እናላሕልሐ ክኸይድ ኣብ ድማ ኣብ ፍልልያትናን ኣብቲ ናትና ፀገማትን ተሓቢኡ ዝነብር መራሒ እምበር ደገፍ ናይ ህዝቢ ወይ ደገፍ ናይ ሃገር ዘለዎ ኣይኮነን ስለዚ ቀዳመይቲ ስትራቴጂ ኣብ ህዝቢ ደረጃ ኣብ ፋኖ ወላ ኣብ ታሕተዋይ ደረጃ ፍልልያትና ወጊድና ሓድነትና እናሓየልና እንተኸይድና እቲ ጉዳይ ኣብኡ ከሎ እዩ ዝውድእ ስለዚ and to win over Tigray through anti-Eritrean ስለዚ ኩሉ እቲ ምምቕቓል ዝጥቀመሉ ዝነበርና ኣምሓራ ይኹን ንትግራይ ምስ ኤርትራ ፃሊኻ ኩሉ እቲ ዓቢ ኣብ ምምቕቓል ነቲ ህዝቢ ነቲ ሃገራት ነቲ ከባቢ መቃቂልካ ኣብ ውሽጦም ተሓቢእካ ክትነብር ይትመደብ ነይሩ ኩሉ ሰብ ድማ ገጢሞ ትሽጠራ ፋኖስ ዩኒፋይድ ሬዚስታንስ ኤክስፖዝድ ዲስ ማኒፑሌሽን ስለዚ ፋኖ ጥምረት ትገብር ምስ ጀመረ እቲ ኣብ ክልል ኣምሓራ ተሓቢእሉ ዝነበረ ክወድቕ ንሪኦ ኣለና ብዘይ ውግእ ድማ ንክሰዓር ዘኽእሎ ዘሎ ሓደ ጉዳይ እዚ ይብላ ኣሎ ካልኣይቲ ሳቦታጂንግ ሂዝ ኣላያንስስ ነቲ ንሱ መሻርክቲ ኢሉ ፈጢርዎ ዝነበረ መፍራስ ድማ ስለዚ ኣብ ቢስ ሪጅናል ኢንተርናል alliances ኣብ ትውሽጢ ኣብ ክልል ምስ ኣምሓራ ተፀጋጊዑ ልፍንቲ ኣቑሙ ዝጥቀመሉ ዝነበረ ኩሉ እቲ ልፍንትታት ናቱ እናፈረሰ ክኸይድ ከሎ ብኡ መንፅር እቲ ናይ ፋኖ ሞመንትም ወይ እውን ድፊት ሞራል እናዓበየ ይኸይድ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ደገፍቲ ድማ እናረኸቡ ይኸይድ ኣሎ ሩቲንግ his military forces ከምኡ ድማ ነቶም ወታደራዊ ዓቕምናቱ ወይ ነቲ ወታደራዊ ሓይልናቱ ኣብ ዝተፈላለየ ግንባራት ፋኖ ቤላ ገይሩ ክስዕሮም ንርኢ ኣለና ውፅኢት ናይቶም ክልተ ድረኣናዮ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ ራብዓይ ድማ ካብኡ ቀፂልካ ነቲ استراتيجي ناتو سعران تجميركا كتما دحر كتما عدي دحر عدي إن تعود كان حرانا وصاخا مخات أكال نايتك أدميت تستقبر سرحيو كاب زيرو استبقى سوت سيتا يكون نريو زلنا يبلالو ناي مودة تادما the final encirclement with momentum on their side فانو is closing in سلازي أتي حدنتن أمرتن مسكولهم حيل تادما بحروخين كخسرة تجميركا نأبي مخبابن مسعارن زي تعرفنا خوني أبز مسؤول زلو كنا تاتينا بس نازلنا سلازي زنريو زلنا مدرخ دما نعو زنت سري بلالو إنجنيري الكاليزي هذا كابتن prominent political نياتنا إثيوبيا يو تي كنا تنريو زلنا دما وكل من قدي يدفع له تميديا نعم حرا دما دونالد أبي أحمد أب إثيوبيا زجبرو سنين رينا تزي نعم حرا ناموتات مسكدت نعم أغلط بات انتهي قبر كفتن Democratic Organization announces new military cohort as Red Sea debate intensifies between Ethiopia and Eritrea. In a significant development in the Horn of Africa, the Red Sea Afar Democratic Organization, RISADO, has announced the graduation of a new group of fighters following 3 months of what it described as comprehensive and advanced military training. According to the statement issued on October 21st, cornerstone of its continuing effort to ኢትዮጵያ ኤርትራና ጅቡቲ ሳይፈጠር ከሳውኪን ወደብ ወይም አረቢያን ፔኒንሱላ እስከ አዱሊስ ወደብ ከባብ ኤልሜንደብ እስከ ዘይላ ወደብ በባለቤትነትና በብቸኝነት ለብዙ ሺህ ዓመታት የቆየና የኖረ ህዝብ ነው። የዛሬው የኢትዮጵያን የጅቡቲንና የኤርትራን ክፍሎች የሚያጠቃልለው የአፋር ትሪያንግል ቀደምት ተወላጅ ሆነው የአፋር ህዝብ በቀይ ባህር አካባቢ ታሪክ كم زات ريوز اللهم فلوي فقرنا حزب عفار زلهم كينهم يمتيهم زلو حزب عفار دما كم زقدم تريود اللهم كم زلومي حجر كي قومي جبت دو سعود عرب دو كي تبهل خلو عفت بحر نيز عفار كم زنبره بلا بلا سنسواي جوك حساب ابا خصوم يخدو صنيعنا بعفار صنيعنا بكال سنسواي حزب عفار ذكر كايت فلتنيغا لو ما اجندا سلازلخا يحطقم لزلخا كالاي دما حزب عفار فتيه دغلو انتبلكا ترغم زلو يكون مخنياتو colonial boundaries bahalalo eti afara beertra zolo ertrawi ta afara ethiopia zolo ethiopiawi period it's end of the story ስለዚህ ነዚህ ናይ አፋር ድራማ ንምጥቃም ብኩሉ መንገዲ ሸንኮለል ክብሊና ንርዘለና እሳ ድማ ንትግራይ ኣብ ኩናት ኢትዩ በሊዕዋ ተቃጣቂቱላ ተጠቂሙላ ሕጂ ድማ ክምለሳ ይደልሎ ኣብ አምሓራ ኣብ ኦሮሚያ እዚ ሰብ እዚ አብይ አሕመድን ስርዓቱን ብኩናትን እግርግርን ዝነብር እዩ ስለዚህ አፋር ድማ ሕጂ أكل نايت أجندة نايت أجرجر حسيبه زلة يا خوينا زلا سلسة كم تري ودلهم ميديا ناتو obsessed كوينو درجة رسن بزلو من قدي عفار كبليهم زوج على زلو أمودة تدما إذن ريا زلنا نبي جزء خير خير نجزيان قد فخينا نساتهم كم تري وهم زلهم بزسف حمل كأنتنا عفار أجندة يدفعوا له عفار بفلوي كم توزخ النجار سلو زلو يكونن انتهى تاتريف هذا الأجندة زي هي متخلابي تحويسو تدفيو قال نجار كجبر خلال في اللايتي إمارات زبال نبتي كبحرن ممتع زجبرو زلو كونتات
أبي أحمد كله تراي كتقوم اللزغل أبي أحمد ناود عند حرقيدو لأن ترجم كله يكون زغل إنفستمنت زجبروه أبقى بحر نقومات زجبروه أبدأ بحرنا يرتران مركب زجبروه كان تخون سلزغل التدفيت الترسني ولو كأبي أحمد ناود خلو نبي يرتراجس كجبر زغل هك أناتات دفيت ناوتو ما مليس يبرتعلو يبرتعلو ده يكون ناي عقل تثبت بر ناي بلان كم زي يكون ناي استراتيجي كم زي يكون ناي عقم كم زي يكون انتايدا ناي عقل تثبت ويا ناي عقل تثبت دفيت نمفتار زجبر زلو كنتاتنا نرزلنا but at the end of the day زين ريو زلنا فلوي نجر كم زي يخلي الكعب بتاعي تخلي خا حنتي كنت سلسته بزعبات زلو كنتات كبكمية دعريو من البات حنت أبزع فيديو لينك أنا زرع خواص كندري أبي أحمد نزنا عفار أجندة زتكم اللي زلوا عن تبون أريكم نير مزيات التحاز مخانا بقى تاون كتتحازوا تخوليهم إذا أنا إمارات زرعهم تكتيك كابات بتجس مخانا أتعيسكم كتري والكم talking points نزيا قد زيا بغاتا كافتم سبونسرز نايزي شجر نزو كنتات نازي نابي احمد زهوص وزلو من مخانو مابزوانزي نصورنا خوني زمت زلو ناي عفار دنقاص بفلو حجي سلتسمعهم ويون بغدا بحزب عفار عنزان عفار سلتسمعهم ديكوني اجندا كي موتت كلا قلطيف كاسغون تكتوسدالك ويون قال نغرسي كتفتنالك مخنياتو بزو تغبرو زلخا اغرغر منالبات محبرسب عالم كوينات نخيمت نعقلتف تومو كنحجز كاينا ويون كنشمغلكم ينا ويون نيرترا صقط خنغبر لاينا زل حيلك مصقا يقلي كاب زبل زبغسو لينا نرزلنا منالبات ابزيا حنتي زربانيرا كسمعكم زياسك سمعوا لي انتي مخانا ترداكم. Now, kind of complicated question, but strategically, could Eritrea simply undermine Addis Ababa via proxy right now in Amara or elsewhere? Because some could argue that Eritrea does have the benefit of its own kind of internal stability that Ethiopia doesn't have. Or would Asmara not be so cynical as to work against Ethiopia via proxy in its own territory? انتي لا تحطوا لاسكي اذا كم زعينت حتى كمان صح تيز حتى كتفلطوا زلكم إيرترا نيتوبيا كتفرسات خلدوي أنا نتي سرعة برات كيلو زلو نما لايو كتبقى استخلد مغنيات إيرترا أوشتا سلامي زلوات ولا لا كمان اختبل كم زخبدا كابتم الكتاتنا تغطرية تخليقة إيرترا ستيبل زغونت هجريا ركعت زلويا بقمت على إثيوبيا بكل من قد تكاسل زلا سلزغونت إيرترا كلتيوم بروكسي وور ويوا ناي كالوت حيلتا تتقيمم إذا أزور كوينات كوبرهم زلين رلنا أبي أحمد عفارة سنتيني لنقو التلفزيونات ناتو بروباغندا خقبن ريالنا إيرترا زخوني بلتنجن إيرترا إذا اللوايلو أبس لزخصص بأيام زتقوم سلازي إيرترا متتتاو غيرا كتفرسات دلوريا أبزوان زين إثيوبيا نزبل حتو ني عبد الرحمن بحاشم مسكن اسمع. Interestingly, the proxy war in the Horn of Africa, probably maybe across the world, has been something of a norm in political issues and political conflicts. There has been relations of the Eritrean government with Ethiopian rebels, and so does the Ethiopian government also has relations with Eritrean rebels. So supporting one side's opposition against the other, it's quite common, and I wouldn't rule it out on this situation. But if I may mention on the issue of the Pretoria Agreement between the TPLF and the Ethiopian federal government, the Eritrean position on this was, yes, it was done without their proper consultation and coordination. However, they've never stood against it. And this was clear in the president of Eritrea's interviews, both in Asmara and Nairobi. He had no issues with the implementation of the Pretoria Agreement. So sometimes this issue is raised by the Ethiopian side to oversimplify their drive to acquire access to the Red Sea. Apart from that, the Pretoria Agreement is still in the ownership of the two signing sides. انتي زبل زلو ناي بحكي دبلوماتيك زخونه ملسي زبوم زلو مجمريا بيد ازور كوينات اب قرن افريكا لموتر يحدش نجر فلوي نجر ايكونن اب بزح غزي استفلالي حيلتا زتقملو كنتاتيو بلا مونغو ايرتران اثيوبيا عندما ابتزحلف 30 عامات نحرنا صنتنا ايرتران طريقه بروكسي وورز بحال كلتيوم وغنات زتقملو زنبرو تاكتيكيو حدش ايكونن فلوي ايكونن ابز حجن ريو زلنا كنتات جن ايرترا بغتا ابتي ايد ازور كوينات ايد كم زلوا زغلص نجر يلن ولاو نتوعل بريتوريا إيرترا كتفرسيا تدل زبل أبين كادرتاتو نيرترا نمسلام زتقوملو تاكتيك دامبر إيرترا بمن قد بريزنتنا إيرترا أبتفل عليه أقاطع متازبلو ولا توعل بريتوريا
ንዓታቶም ደስ ዝብልን ዝምችእ እንተ ዘይነበረ ንዑ ንከፍርስዎ ኢዶም ክእትው ግን ድሌት ከም ዘይብሎም ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ኣብ ኬንያ ኣብ ናይሮቢ ኣብ ዝተገብረሉ ኢንተርቪው እውን ገሊጹ ከምኡውን ኣብ ካልእ ኩነታት ፕሪቶሪያ ብፍሉይ ኤርትራ ትፈትዎ ነገር እኳ እንተደይኮነ ንዑ ኮምፕሮማይስ ንምግባር ንምድኻም ንምእላይ ግን ብዙሕ ተበግሶታት ጌራ ኢልና ክንዛረበሉ ንኽእል የለን ስለዚ ኢትዮጵያውያን ዘለዎም ፀገም ምፍታሕ ስለ ዝሰኣኑ ናብ ኤርትራ ከሰጋግርዎ ኢሎም ዝፍትንዎ ዳ እምበር ኤርትራ ውሽጣዊ ጉዳይ ናቶም ኢደ ኢትያላ ኢልካ ብቐጥታ ክትዛረበሉ ትኽእል ኩነታት የለና በለይ ዝምልስ a very good one ናይ ብሓቂ ከም ንሪኦ ዘለና ንኤርትራ ንምኽሳስ ዝጥቀምሉ ዘሎ ደይመደይ ዝበለ ዝንቡዕ ታሪክ ዳ እምበር ኤርትራ ብቐጥታ ኣብቲ ጉዳይ ኢዳ ኢትያ ተበላሽወሎም ከም ዘላ ዝገልጽ ዝኾነ ይኹን ጭብጢ የለን እዚ ኸዓ ንዕኡ እውን ኣብቲ ዝተፈላለየ ፕላትፎርምስ ምግላፅ ምንጋር እውን ኣገዳሲ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና ስለዚ እቲ ኩነታት እናቐፀለ እናበርትዐ ኣብ ዝኸደሉ ዘሎ ኩነታት ካብዚ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ኸውን እዚ ጉዳይ እዚ እንታይ እቲ ኔክስት ፌዝ ናይዚ ኩናት እዚ ንክትብል ናይ ግድን እዩ በቲ ኮይኑ በቲ ኤርትራ ክመፃ ንዝኽእል ኩሉ ዓይነት ፈተናታት ተዳልያ ክትፀንሕ ክትክእል ኣለዋ ምክንያቱ ንሪኦም ዘለና ሓይልታት ናብ ኤርትራ ንምምፃእ ብዙሕ ነገር ክፍትኑ ከም ዝኽእሉ ነዚ ናይ ዓፋር ድማ ንኩናት ክጥቀምሉ ከም ዝደልዩ ካብ ኣፎም ተሰማዕናዮ ዝሓሸ እዩ አማጺ በተለመደው ነገር ምንድነው መሬት የሽምቅ ውጊያ ነው የሚከናወነው ነገር ማለት ነው ለምን አሁን በኢትዮጵያ ኮንቴክስት ነው ያ የምናስበው ብዙ ጊዜ ማለት ነው ኢትዮጵያ ውስጥ ነበር ወያኔ ማውን ትክክል በሚያደርግበት ሰዓት ላይ የሽምቁን ውጊያ ነው ጫካ ለጫካው ደግሞ ተራራ ለተራራ አይን ነገር ውጊያ ማለት ነው አሁንም ትግልና አካዳለን የሚሉ ሰዎች የሚሰለጥኑት የሚዘጋጁ በእነዚህ ጉዳይ ነው ይሄም የሽምቅ ውጊያ ነውና እንዴት ከመቼ መጥቶ እንዴት አድርጎ ነው የባህር ኃይል ያዘጋጅም ብለው ጥያቄ ልናነሳ ስለሚችል ነው ግን ባይዘው እኮ እንታይ ዝብል ኣብዚ ብሓፈሻ ንውሕ ዝበለ ዘረባ እንዲሁ ግን እንታይ ይብልለው እዚ ዓፋር ዝብልዎ ዘሎ ካብ ፀባደ የተረኸበ ከማይ ጨባደ እዮም ዝብልዎ ኣቦታትና ጌጋ ክልዋ ክልተ ምስላስ ክኣርሙኒ እንታይ እዮም ዝብሉ ዘለው እዚ ናይ ዓፋር ዝበሃል ዘሎ ሓይልሲ ምናልባት ከም ሑቲ ኮይኑ ወይ እውን ከም አልሸባብ ኮይኑ ንኤርትራ ከሸግራ ይኽእል ኸውን እዩ ስለዚ እቲ ኩነታት ብዘይ ዝኾነ ይኹን ንኤርትራ ዝፀቕጢ ክፈጥረላ ዝኽእል እዩ ናይ ብሓቂ ኣብ ነፍሶም ምትእምማን ከም ዘይብሎም ዞም ሃገር እዚኦም ኣብዚ ካ ትፈልጥ ናይ ኤርትራሲ ሓንሳብ እቲ ኣብ ሓራ መሬት ዘሎ ሓይሊ ከውድቐሎም ይሓስቡ ሕሜት ከውድቐሎም ይሓስቡ ፀኒሖም እቲ ብርጌድ ንሓመዱ ናብኡ ክመፅእ ከሎ ንሱ ተዋጊኡ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ከውድቐሎም ይሓልሙ ሕልምታት ናቶም ኣብ ነፍሶም ከም ዘየለ ብቕልፅሞም ኣብ ኤርትራ መፅኦም ዝኾነ ነገር ክገብሩ ከም ዝኽእሉ ዝገልጽ ሓበሬታ ነክሳብ ሕጂ ኣይረኣኹን ኣለኹ እንታይ ዝነግረካ እዚ ኣብ ነፍሶም ምትእምማን ከም ዘጥፉ ዞም ሓይልታት እዚኣቶም ንርኢ ኣለና ሓቆም እዮም ድማ ምትእምማን ከጥፉ look at this እዚ ትሪእዎ ዘለኹም ኣርሚ ሰብዓ ዝበሃል ዘሎ ናይ ትግራይ ሓይሊ እዩ ኣሜኒስ ከምዚ ዓይነት ቪድዮታት መዓልታዊ ኢና ንርኢ ዘለና ትግራይ ካልእ ቪድዮ እውን ኣሎ ኣብዚ ካበዮም ኣምፅኦም ብየማንን ፀጋምን ንሪኦ ዘለና ቪድዮታት እዚ ስለዚ ትግራይ ንኩናት ድልውነት ከም ዘለዋ ኣብዚ ረአዩ እዞም ዘለኹም ክቡራት ተኸታተልቲ እዞም ተወረርቲ እዚኣቶም ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኣብ ዝኾነ ይኹን ግዜ ኣትዮም ፍሉይ ዝኾነ ኣለዎ ክፍፅሙ ዝኽእሉ ፍሉይ ዝኾነ ቴክኒክ ዘለዎም ፍሉይ ዝኾነ ወታደራዊ ብቕዓት ዝወነኑ ኣካላዊ ብቕዓት ዝወነኑ ጀጋኑ እዮም እዚኦም እዝ ግዙፍ የኮማንዶ ኃይል እዚ ድማ እቲ ናይ ፋኖ ዝበሃል ዘሎ ወታደራዊ ሓይሊ እዩ ስለዚ እንታይ ካ ትርብ ዝንድሕሪ ኢልካ መጀመርያ ንትምክሕቲ ወይ ንገለመለ ኢልና ንገብሮ ዘለና ንዛረቦ ዘለና ይኮነን ኢትዮጵያ ሜይቢ 80ታት ናይ ኤርትራ ይመፅዋ ዘሎ ህዝባዊ ግንባር ብብዝሒ ሰብ ክስለፈላ ዝነበረ ዝጀመረሉ ግዜ ከምዚ ዓይነት ምልክታት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ምናልባት ህዝባዊ ግንባር ኣብ ዝተፈላለየ ክፋል ናይ ኤርትራ ምናልባት ኣብ መጀመርያ ሰብዓታት ክፍልታት ዝበሃል ኣብ ዝነበረሉ ዝነበረ ምልክታት ክኸውን ይኽእል እዩ ህዝባዊ ግንባር በትናቱ ክዕጥቕ ከሎ እቲ ጀብሃ ድማ በቲ ሓደ ተዓሊም ገብር ከሎ ንእሽተይ ክፋል ኣብ ታሪክ ናይ ኤርትራ ክንተሓሓዞ እንድሕር ደሊና ምዚ ኩነታት ንሪኦ ንኽእል እዚ ንሪኦ ዘለና ኣብ ኢትዮጵያ ግን ናይ ብሓቂ ኣብ ኣፍሪቃ እውን ዘየለ እዩ ዘየለ ኣብ ኣፍሪቃ እዚ ናይ ትግራይ ሓይሊ ከም ትሪእዎ ዘለኹም ካብቲ ቅድሚ ሕጂ እንታይ ኢሎም ይፅሕፍዎ ኣሎ ኣብ ትዊተር እዚ ቅድሚ ሕጂ ከምዚ ዓይነት ስፔሻል ፎርስስ ከይገበርናያ ኢትዮጵያ መፂኣ ሃሪማትና ሎሚ ግን ተጋሩ ዝለዓለ ኮማንዶ ኣሰልጢና ከም ትሪእዎ ዘለኹም ዝለዓለ ደረጃ ድልውነት ዘለዎ ንኩሉ ዓይነት እንተታት ክዋጋእ ዝኽእል ዓቕሚ ፈጢርና ኣለና ይብልሎ ፋኖ ነዚ ክርኢ ከሎ ዝገደደ ምድላዋት ክገብር ከም ዘለዎ እዩ ዝሓስብ ዘሎ ስለዚ እንታይ ኢና ንርኢ ዘለና ብሓፈሻ
ኢትዮጵያ ዝጽበያ ዘሎ ኩነታት ቀሊል ከም ዘይኮነ ነፍስ ወከፍ ክልል ድማ ትግራይ ድዩ ኣምሓራ ድዩ ዓፋር ድዩ ካልእ ድዩ ነፍስ ብፍላይ ኣምሓራን ትግራይን ነዚ ኩነታት ተረዲዎም ኣሎ ምክንያቱ እቲ ብልጽግና ዝበሃል ናይ ኦሮሚያ ሰራዊት ስለ ዝኾነ ንኦሮሞ ከም ናይ ሃገር ገይሩ ነቲ ኦሮሞ ዘደላድል ዘሎ ስለዚ ነፍሶም ኣብቲ ፖለቲካ ክህሉ ተኮይኖም ህላዊዮም ከውሕሱ ተኮይኖም they have to be very strong ሓያል ንምዃን ድማ ብኣፍካ ጥራይ ዘይኮነ ብተግባር እውን ስጉምቲ ክትወስድ ትክእል ኣለካ እዚ ንሪኦ ዘለና ኩነታት ድማ ዋላ ኣምሓራ ዝገብሮ ዘሎ ካብ ዜሮ ዝተበገሰ ይኮነ ትፋኖ ቅልጡፍ ዝኾነ ለውጢ ገይሩ ቅልጡፍ ዝኾነ ወታደራዊ ሓይሊ ናቱ ቅልፅም ናቱ ተዕሊም ናቱ መንእሰያት ናቱ ወታደራት ናቱ ክበዝሕን ክሕይልን ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ኩላቶም ድማ ኣብ ከምዚ ኩነታት ወዲቖም ኣለዉ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ወላ ኣብ ሱዳን እውን ትሪኦ እዩ ምብራቕ ሱዳን ሰሜን ሱዳን ገለ እናተባሃለ ከምዚ ዓይነት እዩ ምናልባት ክንዲዚኦም ኣብ ሚድያ ንሪኦም የለና ስለዚ ንከታተሎ ዘለና እምበር ተመሳሳሊ ኩነታት ኢኻ ትርኢ ስለዚ ኤርትራ ኣብዚ ከምዚ ዓይነት ዞባ እቲ እንቁ ሃገራዊ ሰራዊት ዘለዋ ሃገራዊ ሓድነት ዘለዋ ሃገራዊ ፍቕርን ሃገራውነት ዝሃነፀትን ሃገር ስለ ዝኾነት ዝበለፀ ዕድል እዩ ዘለዋ ኢትዮጵያ ግን ናብ ዝገደደት መኣዝን ትኸይድ ዘላ ሃገር ምዃና ክንግንዘብ ንኽእል እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ናይ ጌታቸው ረዳን ጭፍሩውን ዝብልዎ ዘለዉ ድማ ትሪእዎ ኣለኹም ምስኡ ተሓዊሶም ክሰርሑ ዝደልዩ ዝገብርዎ ዘለዉ ኩነታት ድማ ክንርኢና ኣብ ዝሓለፈ እንታይ ርኢናኩም ነርና እቲ ኣብ ክልል ረዳ ስምረት እንታይ ገይሩሉ ኣብዚ ርኢና ነርና የትግራይ ዲሞክራሲያዊ ስምረት ፓርቲ የምስረታ ጉባኤ በዛሬው ዕለት እያካሄደ ነው ሌሎች ፓርቲ ህወሓት በትግራይ ህዝብ ለመግታትና የትግራይ ህዝብ እዚቲ ስምረት ዝበሃል ዘሎ እንታይ ንመጀመርያ ኣኼቡ ከም ዘካየደ ክትሪእዎ ከለኹም እንታይ ዓይነት ማልያ ተኸዲኑ ኣሎ ሰማያዊ ማልያ there's a reason for it ኣነ ኣየስተውዓልኩሉ ነይረ ኤርትራውያን ኢኹም ኣሰዒልኩም ነጊርኩምኒ ሰማያዊ ማልያ ምስቲ ኣጀንዳ ናይ ቀይ ባሕሪ ዝተሓሓዝ ስለ ዝኾነ እዩ everything is connected መጋበርያ ናይ ኣቢ ንምዃን ዝግበር ዘሎ ጉያ ኢና ንርኢ ዘለና ስለዚ እዚ ከምዚ ኢሉ ኣብ ዘለወሉ ግዜ እንታይ ይገብሩ ከም ዘለዎ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ቶም ሓውሱና ፀምብሩና ዝበሃሉ ምሻሎ በዓል ቲቦር ናጊ ማለት እዩ ሓደ ካብቲኦም ናይ ሴኪሪቲ ገለመለ ተባሂሉ ናይ ፀረ ቴሮሪዝም ድዩ ገለ ዝበሃል ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ኢትዮጵያ ከይዱ ምስ ጌታቸው ረዳ ተራኺቡ ከም ዝነበረን ከም ትሪእዎ ዘለኹም ሓውሱና ድማ እንታይ ኢሉ ፅሒፉ ነይሩ መስለኩም ሓንቲ ፅሕፍ ትሪእየ ነይረ ኣብዚ እዚ ርክብ ምስ ረዳ ዝተገበረ ኣገዳሲ ምዃኑ እቲ በየነ ዝበሃል ዘሎ ማለት እዩ እዚ ሚስተር ሩዶልፍ ዝበሃል ብዛዕባ ንግብረ ሽበራ ንምቅላስ ርክብ ከም ዝተኻየደ ናይ ቀርኒ ኣፍሪካ ርክብ ከም ተኻየደ ንሕና ድማ እቲ ብርጌድ ንሓመሉ ዝበሃል ዘሎ ምስ ክንሕወስ ድሌትና ከም ዝኾነን ጌታቸው ረዳ ዝራኸብ ዘሎ ስለዚ ኣብቲ ቴሮሪዝም ኤንድ ስቴት ስፖንሰርድ ኢንሰርጀንሲ ኣብ ዝብል ጉዳይ ሓውሱና ንሕና ኣብቲ ፖለቲካ ትኢት ክህልወና እዩ ኣሜሪካ ቆላሕታ ንክትረክብ ክትበና እንተኮይና ከምኡ በል ተባሂሉ ፅሒፎም ዝሃብዋ ፅሕፍቲ ምዃና ፍልጥ እያ ግን እንታይ ከፈጢራ ኤርትራውያን ተቃወምቲ ዝነበሩ ነቲ ኩነታት ይርይዎ ስለ ዘሎ እዚ ኣስመራ ሪፖርተር ሓደ ተቃዋሚ እንታይ ኢሉ ፅሒፍ ኣሎ it's time to put Eritrea first ግዚኡ ንኤርትራ ቀዳምነት መሃብ እዩ we must prioritize the country's security and address external threats that endanger our future ስለዚ ንሪኦ ዘለና ኩነታት ምስ ኢትዮጵያ ምስ ኣብል ጠራዕራዕ ምባል ንጥፋትና ዳንበር ሃገር ክትልወና ኣይኮነትን ስለዚ ምስ መንግስቲ ኤርትራ ፀገም ኣለና ፖለቲካዊ ሽግር ኣለና ግን እዚ ንሪኦ ዘለና ካልእ መኣዝን ስለ ዝሕዝ ዘሎ ኣብ ጎኒ ሃገርካ ተጠው ምባል እዩ እንታይ ይብላ ኣሎ I believe safeguarding the nation is essential so that the citizens can pursue democracy and better life ዲሞክራሲን ፍትሕን ገለን ክትብል ተኸንካ መጀመርያ ሃገር ከልዋካ ክኽእል ኣሎ ስለዚ ካብዚ ሕጂ ንድሓር ንመንግስቲ ኤርትራ ኣብ ደገ ወፂኻ ምፅራፍን ምዝላፍን ጌጋ እዩ ስለዚ ነቶም ናይ ደገ ሓይልታት ዕድል ስለትህብ ትድግፍ ስለ ዘለኻ ካልኦት ድማ ከምዚ ኸማይ ካብ መንግስቲ ኤርትራ ምንቃፍ ክቁጠቡ ኣብ ደገ ወፂኻ ምንቃፍ ክንጥንቀቕ ኣለና ምስ በለ ክንደይ ኮንቨርሴሽን ኣብ ታሕቲ ክንደይ ተቃወምቲ ዝነበሩ ናይ ኤርትራ ፕሬዚደንት እኳ ቅልዑነት ዝፈጥር ዘሎ ይብሉ ኣሎ ኖ ኣይተረዳእኹሞን ኣለዎም ኣቢ ነቲ ሃገር ከጥፊ ይፍትና ኣሎ ካልኦት ዓበይቲ ሃገራውያን ድማ ብትክክል ሃገራዊ ልኡላውነት ሃገራዊ ድሕነት ተቐዳማይ ክወሃቦ ዝግባእ እዩ እናበሉ እዚ ድማ እቲ ምርድዳእ ዝበሃል ኤርትራ ቀዳምነት ቀይሕ መስመር ናትና ኣብዚ እዋን እዚ እንታይ ክኸውን ዘሎ ልኡላውነትን ግዛታዊ ሓድነትን ናፅነትን ኤርትራ ንዑ ዘኽብር ወላ እውን ተቃዋሚ እንተኾነ ኣብዚ ጉዳይ እዚ ኣብ ጎኒ ኤርትራ ደው ክብል ተኽኢሉ እንተወሓደ ኤርትራዊ መንፈስ ዘለዎ ተቃዋሚ ምዃኑ ኢና ንርዳእ እቲ ምስ ኣቢ ጠጠው ዝበለ ግን ወዲኡ ኣሎ ጉድባይ ክበሃል ኣቢ ክወድቕ ምዃኑ ፍሉጥ እዩ
እቶም ምስ ዘለው ድማ ሓመዶም ክልዕስዮም ምስ ኸይዶም ስለዚ ምስ ኣብ ተጠዊሎም ዘለውን ነቲ ኩነታት ተረዲኦም ዝኸዱ ዘለውን ኤርትራውያን ኢና ንርኢ ዘለና እዚ ድማ ጽቡቕ ዝኾነ ትምህርቲ ወይ ጽቡቕ ዝኾነ ኣብነት ጽቡቕ ዝኾነ ኩነታት መብርሂ ኤርትራውያን ይፈጥር ስለ ዘሎ ደስ ኢሉና ኣነ ምክንያቱ ተሓቢኡ ዝኸይድ ዝነበረ ብዙሕ ነገራት ብግልፂ ክወፅእ ንሪኦ ስለ ዘለና እዚ ነገራት እዚ ድማ ገለ ሰባት ድማ ተቃልሲ ብኸመይ ይርድእዎ ኣለዎ ስምዑ ለይ ኣብዚ نحسب زلنا حجي إثيوبيا نوردنا نحسب زلنا تي مدب توديو تي نايبايتا قلداي كم يا أخا أنا ده بحسابي لحاسب بحسب ده حاسب أنا بحسب حسب مالتاي بحسب ده أنت تزارع الخلق بمريشة قبل زبالك بعلتم من زبالت بعبيتها دلو بعد يسعى أول قلملك ما أوزلو تم ساعتم يتوبان قلمل ناو نعيك عدمون مو أنا خابو خينك تدا نعيك عدمون أنا خابو خينك تزويجي كله شلا تلو أبو خينها تدا أبو تتقبلون رسولة أنا تخيل نام من قصي حسبكم بقى دخينا قرقا نام من قصي ديس دانان كستاكل كبيرنا أنا موت ترجان صغيرة يا مان أنا موت أجلك قتل فرحت كوي كنا عدت هاي كنا قم شلك ناي مسعي الرأي نخوين ودي هكذا فلاتيك عليك أصبح أتريد الله أنت إذا بتزلوا بحسب مالسي مس أول ترى دادي خا قال ملا بريزنت خوني قال سلاز بلوك كيو مس ترى دادي خا تزب خاص اللي دفتوني بقى خلقها أبتا كرسي مديام برجي تقاتل كاد أنت فاسس تتقاوم مودة تعبتك بسرعة سمويو تحسب بس بيرترا فتيو تدي بكا يدي بقى شغل يا بالله تزبير ترى فتيو ناول افتخار تزبير ترى مين كانت تدي بكا دي بوليتيكا كوميز بالا مودة دراما عندي كنت محجينا غير كم أنا كيت كايت واقع عندي خا وين تقالسي أيتورد عندي خمس بلوون كم أي لومي مالت كمي يجي كازنا يبلنا بريت يبلناسي كمي غيرنا أنا تكوينات كم كذا زسي قرب أي كبدون ده لوم بيرجع زيوم يوم تم تقام تزبالو أنا بس حاجة إذا ما ودلوهم كسرنا يلوم تفترس لزغونها وي enjoy جبروا مالت تي بوليتيكا كاب دراما فلي خاطر الرأس زي كنا بزو أنا زي entertainment يو أنت لا باقيرك سجرينا مودة أنت زرباني راتو مابزي where is that video ترغيبها حدا فيتو مسحقنا سلدي تعرف تبغيرناها كنسحق قولي لي أبزي علاتكم كا زي مثلا أنا حاجري إلو حدا سب على فيسبوك سلزي صحافة راي سلت أنا دم تحجسو على ما حسيت غير له اسكن رأيه أبزخون صحف كان حراي تملي في فيسبوك كم ترى أخوسي أنت قد محجوم زعما تفتاوي وسلت أنا سلت أنا حاجري سلت أنا بملة حاجر أي أتا تايدل سقمي ودي أتا زد عم تهاجر دا أشقاق عندي أخوينا خمن دحر أخوينا دا بزخونه نزياون شم كل الكبليو أبكد نبع الزس الزقدمي تدم بتقامه مسحق شرافات كوينو تريف زلو بس كان أبي إرتراز قبر زلو خاخن سقر تران على ما وصلوهن بالزبل أرستي زتود بمدرخ زته تمالي إسران كل تنتقمتي عبس مرة أدرش هجروا كونفدريشن صراحة تات إيرترا تقانعوا أتي وكلتن منسترات هجرويان محبرات حلفتن وكلتن تكلات ودب حبرات هجرات كمون أمباسادراتن دبلوماسيين استرقبلوا زته مردعتها متكر اسم رقصة إيرترا بمنصر هنسات هجرن تمر لمعتها ومدبات النمعزاز ملاقبو رئيس مرقصة إيرتران متكلات حبرات هجرات النمرخ كمون تمكر إيرترا نخالو تهاجرات نمل لا يزعلنا يوم أوادي تكلات ودب حبرات هاجرات أب إيرترا مسنها لا فالجي أبز سمعت قال إيرترا كاب وان برتاو قال ساعات حذاء تغتلون تعيلون متكر سمركوسا مرأيا زوباوي معريون أب هاجراو قدام نثات استسرتن زندنات كم زخالجي أبز سمعت قال إذا قال زيادة أنا UN حلافي تبير ترازل أنا سإيرتراوي كي كنا تيترفني زبل زلهم أنا I think نعتا سوات أو نسان كم عزام مسلو نإيرترا من قدنا يقعزو تخكلنا مخانون زد اللي دقف كجبرو لز قبا مخانون نهزبي بفلا يبقى طرات نزلو تزبالة عدل الذهب تما حد يقول نزل لحبرة السب عدل ذهب كطباوي موديل كم تختل إيرترا رئيس مركوسا استراتيجية إيرترا أجد داسم خانوت بغيجن أبزع دما برايفت سيكتور دما تزبي عدلات نكوها بده ما تجوز يا سلزي I hope زيا سبزيا أب لبنا إيرترا يا سلزلا نتنو دليل زلنا معروج خانة كطباوي جزء تدمروا نتي أبدأ جزلون أبتوش نخاتو
ፅቡቅ ዝኾነ ድፊት ትገብር ዘላ ኮይኑ ትስምዓኒ ኤርትራ ድማ እቲ UN ዝበሃል ብፍላይ እቲ ናይ UN ኤጀንሲስ ናይ ልምዓት ኤጀንሲስ ማለት እዩ ንመጀመርያ ቁም ነገር ክገብሩ ንሪኦም ኣለና ኣንጻር መንግስቲ ኤርትራ ምኻድ ገዲፎም ምስ መንግስቲ ኤርትራ ብሓደ ኮይኖም ኢድን ጓንቱን ኮይኖም ሰሪሖም ዕላማኦም ከምኡ ክኸውን ዝግባእ ፅቡቅ ዝኾነ ፍሬ ንምፍራይ ይኸዱ ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ንቐፅል ወሳይ ዘለዎ እንታይ እዩ ናይ ሃገር ብድሆታት ببقدمناتات تسريع فتح سلازلو صراحة دي سرع معرناتو تغناتات ግን ዝሕሪኸን ናይ ብሓቂ ቲ بعبي بزعلالي ዝነበር ሓደጋ ህውገድ ምዃሉ ልዕሊ ስራዕ ነገር የለን ወፅራ ሓደ ሰርዕ ነሲ ቲ ቀፂሉ ናብቲ ልምዓታዊ መዳይ ዘለዎ ሕፅረታት ናይ ምምሉእ ኣብ ዕዳጋ ደለስ ገዚእኻ ተምፅእ ኣነ ቀሊል ነገር እየ ዝብሎ እንታይ ኻ ዝኸምዚ ዓይነት ስራሓት ከዓኑ ባዕሉ ገዚኡ ቀሪቡ ክሳብ ኣብታ ተድልዮ ዘይቀረባ ናይ ብሓቂ በትድለይ ሓጓፋት የብሉ ኸይድ ኽእል እንተልካ ሓሶት እዩ መሰረት ክኸውን ኣይክእልኒ ግን ነይን ተቐድም እዋ ናይ ብሓቂ እቲ ኤርትራ ተሓልፎ ዘላ ብድሆን እቲ ጉዕዞን ኣተሓሒዝና ክንሪኦ ስለ ዘለና ኢና ስለዚ ሕጂ ድማ ናብቲ ካልእ ማሕበረሰብ ናይቲ ሕብረተሰብና እስከዚያ እስከስምዑለይ Hi guys, I want to try this in Tigrinya. I don't really do this anymore, but I had this thought in Tigrinya, so I want to say it in Tigrinya. There was this lady talking about how she's tired, like Siddet Atilu Awaka. Ana ab Siddet ditawaladku, ab Siddet abahu, Siddet idasamacan khaman na'ay. Na'ahum ka kamen kaun la'ali tas'alu Awaka yahasab mish. Gan يغرتا أميت سنة أنتي كبلكم دليل نايزا قال ملغتي بحسر زبالك نقرأكم تخينه أنتي تبل إرتراوي أبسدت بمنتهي تقولصو بعنبابات تقولصو عنبابا كابتا تخلنا تاو قريسكا كابدوكان جزي خاب جزها تمسح خلها نتجزها تسبق لك مايك تستياي تقدرني غاقلي نستوى السنة معتها تسبق تخينه غتصنت خليها درستو السنة معتها قلت حرريا أبتا تخلنا تنتلاقن نوي حوان تسبق كينها تغتصل سلازي ما نمير ترواب سدت كمركم يو كم تاز تقنت أبت عنبابا أبت مريتا كتسبحن كتمعبلن زق بعضنا ورا عدا قريفا أبكال بوتا سلازم الزولة يرتراوي كبد سمعو كاويز بقاس مبان لبونا زملو تعم زخونا زربان مخرن بفلاي كابزو ما بستولي دوم زوتسو زمتت زربايا سلازينا بحق رسيلاتني يرتراوا بدق وتسو دي تعمون زي حقوسون زولة دما كاويز بقاسنا بلتي تزارب أبكال أبناتا سوشيال ميديا خيكم كتريوات غلو تخكلنيا زربا نتكون الناس قالتيو سلازي كاب عدخا وتيخا نجزيو صبوخ تكون ويدا حاجة تمثل تخلي خاجن أبنا مودتا عدخا يجي السما معك لمالتيو ناي مودتا بزاب حدار كل جزء معي خات زارب زبلون سبات الله سمعوا بزيها ግራሷን ለባሏ ማስገዛት የምትችል ምንም አይነት ትምህርት ቢኖራት ምንም አይነት ዕውቀት ቢኖራት ምንም አይነት ሀብት ቢኖራት ምንም አይነት ቁመት ቢኖራት ምንም አይነት ዜግነት ቢኖራት ምንም አይነት ሴት ብትሆን ባሏን ሪስፔክት የምታረግ ሰሚት የምታረግ ሴት በወንዶች ፊት ክቡር ናት ቁመቴ ረጅም ነው ብላ ሽቅብ እያየች ማትንቅ ቲቢቲ እዛው ጋር እዚህ አነሽ ማንተ ዝፈልጣም ተቀስቋን ይረ አብዚ ቀረባ የኽሪያ ዝፍትን ጽብቅቲ አድ ሓዳርን ንፍዕቲ ሓዳራ ተኽብር ጓልን ኮይናያ فيديوهات تسرح نتندق نستي أخواتنا خلنا نقرأكن إذا سب زيانة فلتانية سبعية حقوس كون كم زخل دم ما نودي يدردو كم زي عينت قال نسيتي هاي تمرت اللوا أنت هاي ملك على اللوا أنت عينت بقعة اللوا أنت عينت دموز اللوا أنت عينت حبت اللوا زي قد شيء كونه سبيتي كم زي عينت قال كتكون أنا سلدي فلتاه كم زي نجازعة تعلي ندق تعلي نسحن حضارة تعلي تقينا سبعية حقوسيو كم زي زدلي أنا بزا نفسي كم أصل زخون السبيتي أبغى زاو كفيلا صراح قريفة قال لك تنبر كم وقت كونا لو قالب لكم يلغون نحنا ندينا نارانا نعبينا سبيتنا دما كم ادينا خد كوننا ادينا دما نديا نارايت اديا دما نديا نارايت يا سيستي بحلنا عدنت كوي مسيو أنا كم أبوي كون يزدلي أبوي نتجزانا زخلوز نبرانشي كم أبوي كون يزدلي سبيتي دما كم أديك كون يزدلي زخا بحلنا كبرتاتنا كويد ما تسكن بالكلنا إذا حفتنا تجور زلا دما نبي حق تصبغيو حداركم يملى لكم قبل يدل بعد حداري مثلني كم من دحر قينت تمرتي هاللقي
ናይ ገዛ ነገር እንድሕሪስኪ ሰባይኪ ዝበለፀ ሰባይ ክኸውን ሞቲቬሽን ኣለዎ ስለዚ እዚኣ ነዛ ሓፍትና ኮምፕሊመንት ክባ ይደሊ ኣይ ሆፕ ኣብ ካልእ ክበፅሖም ደቂ ኣንስትዮ ጀነራል ኣይኮንና ንፀሊ ግን ፅቡቕ ባህሪ ክንርኢ ከለና ፅቡቕ ኣድናቆት ኣለና ደስ ዘብል መግቢ እዩ እተን ደቂ ኣንስትዮ ድማ ገለ ወቶም ከሸንትባ ቁሩብ ክትመሃርሉ ትኽእሉ ኢለ የምፅያ ናይ ሎም ሃርሳብ ዝጉዳይ ላይክ ግበሩ ሸር ግበሩ مزيح قد الشمالة أروح الجلاد برا حجاب الجلاد